Bonsoir, Anessa Cole. Merci d'être venue. J'espère que vous vous portez bien ainsi que vos familles. Avant de commencer, je voulais vous dire Mabrouk, les jemaat le bac. You made it, you made a great step dans le futur. À propos du futur, l'événement pour vous aider à découvrir les licences de l'ESN. Et pour vous mieux comprendre le concept, donc nos invités vont vous répondre à toutes vos questions, inshallah. Et je vous invite vivement, si vous avez des questions, laissez-les en commentaire. Sinon, j'en suis sûre, les femmes abed, تحب تسمع ستوري نتاع لورينتاسيون نتاع عبد كيفاش كانت وكل دونك بور اتر اونيت باش نحكي لكم على الاكسبيريونس نتاعي في لورينتاسيون الاكسبيريونس نيتي با سي فاسيل مي كانت محلاها دونك ما كانش عندي وقتها اسي دانفورماسيون على زين اي سورتو كو جيتي parmi معناها لا بروميير بروموسيون في البيزنس كومبيوتينغ. Donc, j'aimerais bien, quand j'ai fait ma rab, je voulais dire par la suite que l'événement, réellement, c'est une opportunité. Opportunité qu'il faut profiter. Donc, je vais présenter M. Anis Bachtoub, j'ai le directeur de l'école supérieure de l'économie numérique. Maintenant, il sait que une étudiante en troisième année Business Intelligence qui va expliquer le parcours BC qu'elle a vécu معناها في première année تاعها. Puis معنا Ahmed Meknesi, un étudiant en e-business. Il va rendre clair le parcours e-business. بعد معنا لبنى دريرة, c'est une étudiante en troisième année Business Information System. Elle va vous aider à mieux comprendre le parcours Business Information System. Et puis, Anna Feriel Sahbi, une étudiante en Business Intelligence. Elle va expliquer son parcours en Business Intelligence. Puis, Anna Elias Manei, c'est un professionnel diplômé de l'ESN, un Google Machine Learning Expert, un Machine Learning Consultant chez Orange, un Developer Advocate et at DataGrey. Donc, Bcharkina a le parcours inter brillant, les expériences académiques et professionnelles qu'il a vécues. Bada Anna Hadr Mahana Mahmoud Ibrahim, un professionnel diplômé de l'ESN. He was the CEO of Mimos Cube, Rubik's Cube Coach et Business Advisor. Il va partager Mahana ses expériences en tant qu'étudiant ou professionnel en même temps. Et finalement, on termine l'événement par Madame Rim Kamoun. C'est une enseignante universitaire et coach en orientation de vie et accompagnement des jeunes. Donc, elle va vous aider à trouver la formation le mieux à vos profils. Je vais vous dire que les choix se basent surtout à la personnalité. Comme les personnalités que chacun a une personnalité propre à lui. Donc, je vais commencer avec M. Anis Bachtoubji. Marhaba bik, M. Anis. Marhaba. Marhaba bik. Merci, Roya, pour cette excellente introduction. Bonsoir à tous, à vrai dire, à tous nos éditeurs, puisque je pense que l'arbre est tabac fin à l'aller, c'est mon fin à Kahao. Essentiellement les bacheliers 2021. Félicitations pour la réussite. C'est une étape qui est très importante. Il y a d'autres étapes, mais l'étape elle est Mohamed Barcha. Donc félicitations. Je vous souhaite tous la bienvenue à l'ESN, même si c'est virtuel. Merci d'être là à nous suivre pour essayer de répondre à vos questionnements par rapport à tout ce qui se passe à l'ESN. Mais avant cela, j'aimerais bien remercier toute l'équipe qui est responsable de la campagne ESN d'orientation des bacheliers. Franchement, Yati Komsaha, vous êtes vraiment magnifique. Un travail extraordinaire qui se fait sur l'ensemble des pages et réseaux sociaux de l'école, de l'ESN. Sabrine Hamroun, Yati Komsaha, pour tout le travail de coordination que tu as fait. Marche, est-ce que tu pourras à la fin nous présenter l'équipe? Ça serait bien parce que l'équipe Kibira Barcha a la tête de Mouteli. Et je suis très fier de vous et du travail que vous êtes en train de faire.
C'est d'ailleurs une preuve qu'à l'ESEM, on n'est pas en train de former juste des étudiants qui sont habiles techniquement au cas ou scientifiquement au cas ou non. On est en train aussi de former des étudiants qui seront les citoyens de demain. C'est des étudiants qui sont engagés, qui sont responsables, qui vont jusqu'au bout des choses. Maintenant, cette émission, franchement, vous êtes des étudiants qui ont un comportement très professionnel, un comportement en plus de ça qui est très humaniste. Mais si on aura l'occasion, que ce soit l'UOM ou l'ANARECH, les actions, les clubs internes qui font la fierté de l'école. Voilà, donc, Yatikoum Saha, je déclare le webinaire ouvert. À vous, Madame la modératrice, Roya, la parole. Moi, je serai là pour répondre à toutes questions. De toute façon, je serai là avec vous. Tstahouni fi ay haja, questionnement ou ay détail à ajouter, eh bien, je serai là. Voilà, merci. Merci Anis Bouchtoubji, merci beaucoup Aïchek. Tawa, j'ai dit ma'ana Manel Seket, je t'ai dit le business computing la première année ou le parcours m'taha. Donc voilà. Assalamu alaikum, j'espère que vous allez bien. Monsieur Anis, Madame Li, marhabib les étudiants, je doute. Wolina mini le parcours blazé. Donc, je me présente, je suis Manel Seket, Omri Bahdoshinsne. Je suis étudiante à l'ESEM. Je passe actuellement en troisième année licence en business computing, spécialité business intelligence. J'étais vice-présidente du département projet chez Club Enactus ESEM pour le mandat avant 21. Donc, je n'ai comme choix à licence, surtout les avantages de la licence en business computing par rapport à d'autres filières. En tant que nouvel étudiant, je n'ai comme choix à la chenille et les comptables en tant que des bacheliers ou des nouveaux étudiants. Donc, marhaba bikoum awel haja fi l'université. Donc, fil lesen rana une seule licence, elle est licence en business computing. Licence en business computing, hiya bidha licence en informatique de gestion, hiya bidha l'ijaza fi a'lamiyat at-tasarruf. Donc, licence hadaya, en fait, c'est une combinaison entre la gestion et l'informatique. Donc, c'est quoi une entreprise, les différentes fonctions de l'entreprise, les différents objectifs d'une entreprise et surtout les moyens utilisés pour les atteindre, pour atteindre ces objectifs. Bref, la culture de l'entreprise ou les bases de la gestion. بالنسبة للانفورماتيك بيان سور معناها بيان ايفيدامون باش تلقى روحك تتعلم في الالغوريثميك ليسبري تاع البروبليم سولفينغ باش تلقى روحك ديفلوبي في سيت اسبري دو بروبليم سولفينغ دونك اللي تنجم معناها تابليكيه مش كان في القراية باش تلقى حاجة تعاون فيك في حياتك تابليكيها حتى على لي بروبليم اللي باش يعرضوك معناها مش كان في القراية معناها سي ان اسبري اللي يعاونك برشا. Donc, بالنسبه لي ماتيير بتلقى روحك تقرا بروغراماسيون ديفلوبمون كو سوسوا موبيل ولا ويب وزيد بتلقى روحك تقرا لي نوفيل تكنولوجي معناها لي تكنولوجي توندونس كيما البلوك تشين لا يوتي البيك داتا الكلاود كومبيوتينغ و توت لي تكنولوجي اللي قاعدين نسمعوا بهم توا في الانفورماتيك. دونك سيت كومبينيزون بين الانفورماتيك و جيستيون معناها زياده على انها تخليك كابابل باش انك ديفلوبي دي سوليوشن انفورماتيك معناها كي معناها اللي يساهموا في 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 معناها اللي يحلوا مشاكل تلقى روحك زيدا قادر على انك تطبق في الجيستيون يعني انت باش تخرج بوليفالون متكون في الديجيتال وفاهم كيفيه تطبيق الديجيتال في في الجيستيون يعني لا ليسونس في الانفورماتيك دو جيستيون ماهيش معناها حاجه ابروفوندي جوست في الانفورماتيك ولا ابروفوندي جوست في الجيستيون باش تلقى روحك معناها انسان بوليفالون تقرا جيستيون وتقرا انفورماتيك تلقى روحك متكون بالكدا في الديجيتال
ومبعد تلقى روحك قادر انك تكون الحاجات اللي تعلمتهم في الديجيتال في وسط الجيستيون. وهنا نحكي على البرمير افونتاج متاع سيت ليسانس بارابور ا اون ليسانس في الانفورماتيك اكاهو ولا في الجيستيون اكاهو. دونك فما عباد معناها كي شوازيس بار شوا بيرسونيل انهم يعملوا اون ليسانس في الانفورماتيك بيرمون في الانفورماتيك ولا بيرمون في الجيستيون في حاجه معينه في الجيستيون. دونك معناها باش تلقاه صحيح يتخصص في الانفورماتيك معناها اكثر من انه باش يكون يقرا في حاجه كومبيني اونتر حاجتين مع بعضهم اللي هما الانفورماتيك والجيستيون. باش يقرا انفورماتيك بور دونك باش يكون متخصص اكثر ولا جيستيون بور باش يكون متخصص اكثر. مي ما ننساوش اللي لا بوليفالونس سي ان كريتير معناها توا في المارشي دو ترافاي معناها اكثر كريتير مطلوب. ديجا العبد اللي يقرا حاجه معناها واحده باش تلقاه من بعد في المارشي دو ترافاي بعد ما يخدم باش تلقاه واحد يفركس باش انه معناها يمشي يقرا حاجات اخرين باش تلقاه يحب يتعلم حاجات اخرين. خاطر معناها اليوم معناها كي نحكيو جيستيون ولا نحكيو انفورماتيك نحكيو على دو نوسيون كومبليمونتير و انسيبارابل. دونك هذا هو لو بروميير افونتاج. نعطيكم باغ اكزومبل معناها ان اكزومبل نجمو نحكيو مثلا على رقمنه الاداره. دونك انت فما اداره تحب تعمل ديجيتاليزاسيون دونك رقمنه الاداره اليوم معناها هي حاجه ماشيين لها صحيح اوني معناها توا اونكور معناها مازلنا من الاول مازلنا ما خلطناش للحاجه هذيك اما قاعدين معناها ماشيين لها الحاجه هذيك. دونك كي انت تمشي باغ اكزومبل باش تعمل ان بروجي معناها فما ان بروجي في رقمنه الاداره وانت موجود ومعاك عبيد اخرين معناها بوغ ان اونتروتيان وعبيد معناها جوست دي انفورماتيسيان بور. دونك انت الانفورماتيسيان بور بلوتو il est capable de développer la solution ou enti tu es capable de développer la solution ou enti tu fahm l'idara zayd. Donc معناها enti عندك vraiment un privilège عندك حاجه زايد وهذه حاجه معناها حاجه من الحاجات معناها نتاع الانفورماتيك معناها حاجه من الحاجات نتاع les avantages نتاع la licence en informatique de gestion. Donc le deuxième avantage اللي هو بيدو معناها en fait معناها هو بيدو في نفس الافونتاج الاول l'esprit extraverti la polyvalence معناها انت ك étudiant باش تلقى عندك un esprit extraverti معناها تلقى روحك ملم برشا حاجات تلقى روحك ماكش معناها مقتصر على حاجه واحده تقرا فيه باش تلقى روحك ملم بplusieurs disciplines تلقى روحك ملم بplusieurs matières عندك معناها vraiment un esprit extraverti معناها تلقى روحك عندك فيزيون شامله على برشا حاجات. دونك انا بيرسونيلمون جو تروف كو لا فورماسيون في الديزاين بالحق لي ملتي ديسيبلينير خلتني نتعلم برشا حاجات ما كنتش نعرفهم معناها ليسانس بيان سور معناها ما نستناوش من ليسانس باش انا معناها نكون نتعلموا فريمون نكونوا نتعلموا الحاجه دون مانيير تري ابروفوندي معناها ديما الليسانس هي باش تعطيك كود بوست باش توريك الطريق باش تعطيك لي باز مي انت باش تكمل بعد في الحاجه كو انت معناها اللي عجبتك اكثر وانت تسويت انك تكمل فيها. دونك نرجع للليسانس. دونك الليسانس هي الاجازه دونك تقعد 3 سنين دونك لاني يونيفرسيتير متكونه من 2 سيمستر دوكو يجيونا 6 سيمستر الكل في الكل. دونك في لازين عندنا لي 3 بروميير سيمستر اللي هما العام الاول والسيمستر الاول نتاع العام الثاني نحكيوا على ترون كومون. اش معناها؟ معناها العبيد الكل تقرا نفس الحاجه تقرا معناها نفس لي ماتيير وما فماش معناها دي سبيسياليتي من الاول. دونك في التروزيام في الكاتريام سيمستر باردون في الكاتريام سيمستر اللي هو ثاني سيمستر في العام الثاني تلقى روحك عندك لا بوسيبيليتي انك بور شوازير ان باركور parmi 3. في لازين عندنا 3 باركور عندنا parcours business intelligence BI parcours business information system BIS ou parcours e-business. Ben donc بالنسبه للparcours BI généralement de manière bref le parcours BI c'est باش يفسروه معناها مي كوليغ مبات مي parcours BI de manière bref باش تتعلم انك تعمل l'analyse et l'exploration plutôt des données pour pouvoir en faire sortir معناها une donnée bénéfique ou exploitable pour les décideurs في وسط l'entreprise. يعني هنا نحكيوا على لي سيستيم ديد à la décision. Donc بالنسبه للparcours BIS donc نحكيوا هنا على لي سيستيم d'information. هنا l'étudiant باش يتعلم معناها اكثر les processus في وسط une entreprise. Les systèmes d'information اكثر واحدين معناها
يتعاملوا بهم les entreprises الكبار كما نقولوا احنا في العالم les systèmes d'information المعروفين وزيد يتعلم comment concevoir et implémenter un système d'information حسب les besoins de l'entreprise. Donc, le parcours e-business, c'est tout simplement apprendre à véhiculer son business en ligne. Juste désolée, je m'excuse. Oui, Manère, faudra. Désolée, mon roi. Donc, في première année, les matières اللي بتقراوهم معناها في première année في licence business computing بتقراو معناها كي نجيو نشوفوا الكل في الكل باش نلقاو اللي 20% تمشي matière des matières de gestion والباقي الاكثر الاغلب معناها des matières d'informatique مش كان première année نحكي معناها licence en tout ou des matières نتاع maths ou d'autres matières نتاع soft skills وكل باهي في première année بتقراو algorithmique. Le langage que vous allez utiliser, c'est le langage C. Dans le maths, vous allez lire analyse, algèbre ou choix statistique. Dans la gestion, bien sûr, bien évidemment, vous allez lire la matière gestion. C'est quoi l'entreprise, les fonctions d'une entreprise, qui fait chier l'entreprise. Donc, vous allez lire le système d'exploitation. Donc, normalement, c'est ça. Vous êtes maintenant, bien sûr, vous trouvez le site www.ezen.com. Vous avez les licences les ZEN avec des maquettes bien détaillées. Vous faites les matières avec les coefficients. Tout ça est bien précis ou bien détaillé. Donc, je vais vous parler des avantages que vous avez les ZEN. Donc, moi, personnellement, je trouve que le meilleur avantage pour moi, c'est la gestion des crises. Quand tu apprends le ZEN, par exemple, les conditions sanitaires qui sont les conditions exceptionnelles. Je ne sais pas si nous sommes ولا لقينا الوقت نتاع الدفورات تبدل ولا الدنيا دخلت بعضها معناها كنا parmi les écoles اللي هما شويه اللي وقت نمشي بالحق معناها منظم بالكدا اللي بقينا نقراو حتى اونلاين معناها بمانيغ منظمه لي كور موجودين بيان سور معناها القرايه اونلاين معناها مازلنا احنا في تونس وانا في خيط مازلنا مانيش مستنسين بها دونك سي نورمال باش نلقاو مشاكل معناها جو للانفراستركتور وحاجه تكيك هذيك حاجه معناها ماهيش داخله في استراتيجي نتاع الفاك مي بون في الفاك معناها لقينا اون استراتيجي ديما معناها وقت في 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 اون كا دو كريز معناها نلقى اون استراتيجي ميز اون بلاس بريسيز بيان فيرم معناها وبريسيز وبيان اتوديي ميز اون بلاس معناها من عند لي الادمنستراسيون ولي انسيغنون بالحق ما نعطيهم بصحة وعدينا في أو معناها في الوقت قرينا في الوقت دونك معناها هذه حاجة كجو جوج معناها حاجة بريمورديال معناها حاجة بالحق بغابور كي تشوفوا معناها كي شفت بلتو لزوتخ زيكول ولزوتخ فاكولتي في الكريز معناها بالحق واحد يلقى روحه بالحق معناها أهم حاجة أنه الفاك متاعه لدارة متاعه لا هي بيه. Donc, c'est un point, c'est un avantage. L'avantage, c'est qu'il y a une relation avec l'IDAR. Donc, l'étudiant de l'IDAR, les étudiants, ils ne sont pas très bien. Donc, l'IDAR, c'est une relation avec l'IDAR. C'est facile de communiquer. C'est facile de communiquer. Quand tu as un souci ou une chose, tu as dit. Donc, on est proche. معناها بالحق معناها كوتي كوميونيكاسيون كوتي اسبري فاميليال لازم معناها مش خاطرني نقرا فيها سي ان بوان دو بالحق معناها كي هو ان بوان دو سوبجيكتيف خاطر نتاعي اما بالحق سي ان بوان دو كي تسال اي حد باش يجاوبك عليه معناها باش يجاوبك دو لا ميم مانيير باه الحاجه الاخرى الباهية على الاخر هي تو دومبلويابيليتي من بعد باش تلقى روحك حتى وانت ما كملتش معناها طب نحكي جوست ليسونس دونك باش تلقى روحك معناها حتى من ليسونس تلقى لا بوسيبيليتي انك معناها تلقى تو دومبلويابيليتي عالي من بعد معناها ينجم مسيو باش توبجي يعطيكم لو شيفر اكزاكت مي معناها البورسنتاج بلوتو اكزاكت اللي هو فوق 90% من بعد معناها تو دومبلويابيليتي وحتى الوقت اللي تستنى فيه باش تلقى ان امبلوا ماهوش وقت طويل برشا معناها
هذه معناها حتى في الماستر في الماستر معناها سي بوكو بلو بلو ميو معناها في الماستر باش تلقى تلقى روحك ديريكتومون دونك هذه الكل يجي مع بليزور دوتر معناتها تدخل دافونتاج معناها كيما لي سيرتيفيكا كيما لي زوبورتونيتي الاخرين دونك سي سا لا اله الا الله محمد رسول الله دونك شنو الحاجه اللي حبيت نقولها قبل ما نكمل بالنسبه للعبيد اللي ديما معناها لي كيسيون هذوما يتعاودوا برشا بالنسبه للعبيد اللي هما مثلا هذا باك مات هذا باك سيونس هذا باك ايكو سورتو جامعه ليكو يبداو متخوفين انا بيرسونيلمون معناها كي باش ننصح توا مانيش الاهل باش ننصح انا ما خاطر مانيش باك ايكو يقول قايل لازم عاد معناها باك ايكو كي افيكو ليكسبيريونس هو اللي فاسر اكثر ما انا ريت صحابي وبالحق جو كوني تري بيان اللي باك ايكو صحيح ماني مش باش نقول لك باش تدخل باش تلقى لا فيون غوز باش تلقى روحك تعب وباش تلقى روحك معناها سافا على الاخر اما راه معناها ما عندكش علاش تخاف كان انت عجبتك فريمون ليسونس وانت معناها فاهم بالكدا لي زافونتاج اللي تعطيهم لك اون تي ليسونس وانت عندك لا فولونتي انك معناها تواكب تتعلم الحاجات اللي مثلا انت جدد عليك عندك لا فولونتي انك تقدم وكل شيء راهو سي با ديفيسيل دو تو عندي برشا صحابي اون بروميير اني كي سون باكيكو اللي معناها لقاوها حاجه صعيبه على الاخر اون دوزيام اني تبركل عليهم معناها من بعد تحسنوا بالكدا وبعد لقاوهم بالحق تبركل عليهم 13 و14 دو موين وعبيت معناها ديفلوبي وعبيت حلت دي ستارت اب نتاع ديفلوبمون بون هنا نحكيوا على عبد معناها غرام وهذاك وفما معناها العبيد اللي تبدا متخوفه وهي معناها جو فو دير اوبليي سيت اسبري دو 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 سيكسيون تاع الليسي معناها سي فري نعرفوا كنا عبد سيونتيفيك باش يلقى روحو قاري انفورماتيك قبل بالكدي وباش يلقى روحو معناها فما حاجات يعرف مي ساشي بيان كو راهو باش تقرا حاجات من الاول باش تتعلم الالغوريثميك من الاول كل شيء باش تقراه فروم سكراتش معناها من الاول باش تتعلم الحاجات دونك بالحق معناها فونسي ني با بور انسي وحكيت نتوما معناها انهي سيكسيون تاعكم جيتو منها دونك سيزيسي لوبورتونيتي خاطر بالحق معناها مش خاطرني نقرا في لازان انا لازان جلي با شوازي معناها خاطر من الاول ما كنتش عارفه روحي باش نقرا في لازان ما كنتش نعرف الفاكولتي تنحكي في السوجي هذا جوست ابري دونك معناها اما بالحق راهي معناها الفورماسيون نتاعها بالحق هي ملتي ديسيبلينير كيما كنت نقول فيها برشا حاجات تحلك عينيك على برشا حاجات دونك تخلي لك ليسبري نتاعك اكسترافيرتي بي دونك باش نحكي على حاجه اخرى هي الليسانس الليسانس اللي هي بلوتو لي كلوب الليسانس الوقت نتاع الليسانس الوقت نتاع القرايه في الليسانس ماهوش فريمون اسي سيري ولا حاجه معناها معناها باش تلقى روحك فريمون عندك الوقت باش انك تقرا وعندك الوقت باش تعمل برشا حاجات اخرى دونك انا جو انفيت توس انكم وقت اللي تلقاو اون كومبيتيسيون وقت اللي تلقاو وقت اللي تدخلوا في الكلوبات تعملوا بالحق معناها فو فيفي للفي اسوسياتيف نتاعكم بالحق معناها الفي اسوسياتيف باغ اكزومبل في لازان هي حاجه تحفونا على الاخر عندنا بليزيور كلوب كلهم تحفونين على الاخر دونك معناها في الفلفاك معناها اوكي تنجم تقول انت معناها انا مثلا ناقص شويه فك الحاجه باش نقعد نقرا نركز كان على ذيك دونك تنجم راهو معناها تقرا وتنجم تجاغ الوقت نتاعك وكل شيء سافا معناها انا بيرسونيلمون انا جيت باك مات مبه ومن الاول ما كنتش نعرف لازاي وما كنتش جايه لازاي ما عرفتش معناها من با انا نحب البزنس كنت معناها في الليسي كنت معامله نعمل بزنس من بعد ما الباك معناها نتاعي جلي مال بسي وهي حاجه معناها كيما شوكي خاطر جيت اكسيلونت مي بون قلت ميسالش بزنس شنو الحاجه اللي نجم نعملها اليوم لو فيتور c'est le digital donc انتي كي تبدا عندك l'opportunité de combiner le business مع حاجه في الديجيتال ما تفلتهاش بعد كي جيت نشوف زعما انفورماتيك كهاو زعما شنو انا نحب البيزنس دونك جي شوازي انفورماتيك دو جيستيون وين باش نعملها الانفورماتيك دو جيستيون من غير نسمي دي فاك بديت نشوف من بعد نفركس سالت عبيد وعملت برشا حاجات دونك من بعد لقيت لازين بارازار لقيتها معناها في السوق انترنت دخلت شفت لي ماتيير عجبوني على الاخر دونك لقيت فيهم برشا حاجات نتاع بيزنس كو جي الحقيقه انا جيت معناها باهيه في الانفورماتيك ماتيير انفورماتيك وماتيير معناها نتاع مات سافا اما انا نحب البيزنس دونك اخترت لي زين واليوم
كنرجع بها الوقت ونعمل الفاكهه اللي كنت نحب نعملها ولا نعملهاش نعمل لي زين معناها جوزيغي لي زين توجور علاش خاطر تاو بالحق معناها نلقى روحي في البيزنس قريت الحاجات اللي نحبهم في البيزنس لقيت روحي في الكلوب معناها قلت جيتي فيس بريزيدونت ديبارتمون بروجي في كلوب انا كنت سيزان معناها لقيت روحي نخدم فريمون في الحاجه اللي نحبها اللي هي جيستيون دي بروجي تو ولقيت روحي عندي لو بلوس هذايا نتاع الانفورماتيك باه دونك العام الاول نتاعي دخلت في الاندرويد كلوب كلوب دو ديفلوبمون عندنا في الفاك ودخلت في كلوب انكتوس اللي هو ان كلوب كي سانتيريس لونتربرونيا سوسيال ياخذوا عندي بروجي دونك عديت العام تاعي الاول الحقيقه القرايه ما كانتش بالنسبه معناها بيرسونيلمون جو با بيرسونيلمون سافا معناها ما لقيتش دي بروبليم وهكا ولا هكا انا ولا غيري راه وقت اللي بالحق تحب تركز بالقد وتخدم وبالحق معناها تركز وسورتو ما تسمعش لي زوند نيجاتيف اللي يجيك يقول لك هذه صعيبه ولا الماتير هذه ما تدخلهاش خاطر صعيبه ولا ما نعرفش انا لي زوند نيجاتيف والعبيد اللي يحاولوا يقولوا لك راه هذه صعيبه وهذه هكا لي ما تسمعش لي بريجوجي خليك انت احكم وحدك شوف بعينيك وبعد احكم معناها حتى شيء ما هو صعيب وقت اللي انت تبي تحب تعملها الحاجه دونك العام الاول جي اي 16.60 دو موين بعد العام الثاني خرجت من اندرويد كلوب خاطرني معناها جي اون ريسبونسابيلتي اكبر في ناكتوس بالحق في اسوسياتيف العام الثاني خذيت لي برشا برشا معناها من وقتي فريمون برشا ان سيغتان مومون خممت على القرايه ولا اسوسياتيف مي جي شوزي انو نكمل معناها نخلي ليكيليبر بيناتهم زوز واني نكمل في الاسوسياتيف خاطر الاسوسياتيف بالحق معناها حاجه امبورتونت على الاخر حاجه تموتيفيك حاجه تخليك اصلا تحب تقرا معناها وتزيدك في حياتك برشا تعلمك سوفت سكيلز وتعلمك برشا حاجات دونك العام الثاني معناها في الليزينس عام باش تلقى فيه برشا تشالنج تلقى روحكم تخدموا في بلوزيغ بروجي عام باش فريمون معناها باش تخرجوا اكثر من التيوريك وتتحطوا اكثر في الفي بروفيسيونيل باش توليو اكثر معناها اكسبوزي ديريكتومون معناها تتعاملوا ديريكتومون مع الفي بروفيسيونيل معناها دي بروجي تنجموا تعملوا فو ستاج نعمل في محل ستاج اون بروميير اني زيد دونك مع الفي اسوسياتيف اللي عشتها عام الدوزيام اني وبرشا خدمه وبرشا بروجيات زيد جاي اون موين اكسيلونت وبالحق معناها rien ne vous empêche de faire ainsi voilà اللي نحب نقوله معناها بالحق معناها c'est une bonne formation في الزين نعرف si vous avez des questions j'espère اني وصلت لكم فتكم معناها بحاجة voilà. Merci Manel, merci beaucoup Yatik. Ça c'est très intéressant. La khiqa je voudrais rappeler à des points معناها mais tu tbarakallah hak hkit fi kol chay, la vie associative, la famille Zenia. Tant que ana étudiant معناها étudiante fi le fac donc n'arf achna w tahki بالضبط et presque j'ai vécu معناها la même expérience, c'était expérience معناها بالحقي صرت طياره. Je veux inviter معناها العباد الكلها باش تجربها sinon اللي عنده des questions ولا حاجه يحطهم en commentaire خنجاوبوا عليهم انا ومنال باهي منال اول question سالوه قال لك الدبلوم دو ليزين اسكو مطلوب لبرا Je pense que monsieur le directeur a répondu à la question. Oui. Il y a une information plus claire. D'accord. Sans problème. Mais, au fait, bien sûr, les étudiants, les diplômes, ils sont reconnus. Il y a des gens qui ont fait l'université qui fait l'accès. Nos étudiants, j'ai répondu d'ailleurs à la question en fait, chat. Nos étudiants, moi je dis, dans le monde entier, dans les meilleures universités du monde. Tu crois, dis l'accès à l'université de Barra, il répond à des conditions que l'université elle met. Bon, nous, dans le master, par exemple, nous avons des collaborations avec des universités étrangères. Tu sais, après la licence, après le Qur'an, tu as le master, qui est un ami d'autre, après le Qur'an, tu as C'est un régime lié, le régime LMD. LMD, c'est dit pour licence, master et doctorat.
Et par exemple, le master DSSD, c'est un master en informatique spécialité Data Science and Software Development. On a fait une collaboration avec l'Université Paris, Paris 1. Et chaque année, on envoie des étudiants qui font des semestres radicaux, enfin, des étudiants, les bas de stage, comme ils sont même embauchés en France. On a le master CGBI, contrôle de gestion et business intelligence, c'est un master en gestion. Donc le master DSSD, c'est un master en informatique, celui-là, c'est un master en gestion. Et on a une collaboration avec l'Université de Reims. La promotion peut être amenée, la première année peut être amenée. La convention, elle est établie. Et à partir de la prochaine année, on va voir des étudiants qui feront, Inch'Allah, qui poursuivront leurs études également à l'Université de Reims, en vue, Inch'Allah, de concrétiser un double diplôme entre l'Université de Reims et l'Université de la Manouba par rapport au master CGBI. بقرة ويزن تعرفوا حاجة على justement les étudiants متاعنا يكملوا قريتهم برا ils sont aussi embauchés. Moi je sais que les étudiants et la jeunesse توا bon, malheureusement elle est très tentée par l'immigration. Mais c'est le positionnement de la formation. Le positionnement de la formation les au digital ou business يخليوا انه les skills اللي باش تخدم يخليوك تقرا ولا تخدم في اي بقعة في العالم. Moi je pense que c'est un point qui est très fort. Les khalli le talaba nta'na ils sont très ouverts à tout ce qui se passe à l'étranger, ils sont très demandés en plus dans les universités du monde. Famazed le master web intelligence كل عام نخرجوا un étudiant يعمل stage نتاعو برا. Fama talaba kharjou l'université de Lyon, l'université de Poitiers. Pas mal d'étudiants ont entré et complété leur cursus dans des universités françaises, بالنسبة au master de recherche. D'accord. بالنسبة à la licence, pour le moment, on n'a pas de double diplomation. Donc, les حكيت عليه توا هذا كل ça se passe au niveau du master. Donc, comme je l'ai dit, l'étudiant, une fois il a la licence en poche, là, en bas, il peut continuer ses études à l'étranger. Bon, bien sûr, à ses propres frais, mais il peut le faire. Voilà, j'espère merci. Avoir répondu à la question. Merci beaucoup, monsieur Anis. Merci. Ma question est à propos les skills qu'on peut acquérir dans le business computing Google. Le business computing, comme je l'ai dit, c'est une formation multidisciplinaire. Vous savez que vous avez appris beaucoup de choses. Vous savez que vous avez pratiquement les fondamentaux dans le marketing. Vous savez que vous comprenez le community management. Vous savez que vous êtes polyvalent. Vous savez que vous êtes de là et de là. Vous savez juste développer des choses dans l'informatique. Je sais que les langages que nous apprenons, C, Java, C Sharp, je pense le parcours BIS, fait gestion c'est de kif, plusieurs disciplines ou choses telles que une seule licence filière pure qui ma gestion wahadha wala info wahdou makch bach talqaha la haja hadi. Par exemple là j'ai fait un stage معناها وقت اللي قريت كوميونيتي مانجمنت بالحق جي نحس روحي ماني خديت لي باز بالحق لي باز ماني وعملت ستاج في الكوميونيتي مانجمنت وبالحق ستاج اللي تي دور وانا جي بو مش خاطر معناها انا ولا حاجه مي اي عبد معناها توا في غراس على فورماسيون وغراس للماتير ما تقولوش جوست نحكي في البوزيتيف ماني بعد فما كيسيون على لي انكونفينيون جو في ريبوندر اما ماني حتى نحكي ماني على لي سكيلز خاطر بالحق فما بليزور سكيلز اللي تنجموا كو فو بوفي اكيرير دونك جي بي بالحق ماني ريوسير ستاج تاعي و جيتي كرياتيف هكا وطبقت ماني يقول القايل معناها حاجه تيوريك تقرا في ماتير تيوريك مي بالحق لقيت روحي هذاك هو نطبق فيه
ونحب معناها بالحق نشكر مدام أميرة لونسينيونس نتاع سيت ماتيير بالحق كيما غيدي وطلبتها وقتها باش يوريكم لسبري فاميليال وقلت لها معناها انيتي با معناها انيتي با لونكادرون نتاعي ولا حاجة سي ان ستاج ماهوش بي اف معناها مي كانت ديما تقيديني تعاونني تفسر لي حاجات مثلا تيوريك تقول لي كيفاش نردهم براتيك معناها وزالي فريمون تروفي هكا اتموسفير بالحق محلاها على الاخر وعبيت كي فو غيد وكي فو زيت جيسبر جاوبت على لا كيسيون ميرسي بوكو مانيل سيتي انتريسون غنشوفو فما كيسيون اخر قال لنا je voudrais savoir si la capacité des étudiants demandés mais le bac math possible زيد ولا خاطر 3 étudiants بالحق شويه على الاخر دونك monsieur Anis كان عندك réponse Ah, au fait, bon, il y a tic sahara, t'as compte nictib, donc tu fais un raccourci. Au fait, il y a quelques de capacité, là, c'est le bon terme à utiliser, ou l'élé. Ahna, là, je suis facile, comment détail, comment ça se passe. Ahna, ka ezen, baf, les capacités internes, l'ouzara. Donc, ahna, on est capable de, bien sûr, d'absorber beaucoup plus de bakmat. Bak, ahna, madabina, ken, bakmat, yji, on a barcha talaba. Par exemple, on a mis le même chose que le bac lettres. Ma ta bac lettres, on considère qu'on n'a pas de qualité pour نجمو يقرا. Le مشكلة اللي بعد فما un certain nombre de bacheliers qui نجحوا في الباك. Et il paraît que ce n'est فما برشا نجحوا من الباك économie et gestion. Bon, on a ش قدش نجحوا من الباك مات, mais برشا نجحوا من الباك économie et ça a eu un impact sur la répartition des bacheliers sur les différentes licences. Les trafis avec Arau Yochorch Fulguid, ce n'est pas la capacité. La capacité, les trafis, c'est une répartition. Et dans la répartition, on a alloué 60% de la capacité totale au bac économique. Par exemple, les Zen, on a 150 talibs, on a 90 minimum. Je suis au bac éco et c'est le cas de tous les établissements, que ce soit l'ISG, ou l'ESSEC, ou la faculté de sciences, donc tout établissement, les rendent la licence business computing. Et le Béqi, ou les Houma Chouaïa, malheureusement, farqua les autres spécialités. Baqa, il se peut en bas, fil taouji, les chiffres de Houma et j'espère vraiment que Bishik Badou. Parce que c'est vrai, le commentaire, rendent haqq, le Sayyid Liamal, le commentaire, c'est très peu. Aziz, tu as raison, Aziz, c'est très peu avoir uniquement 3 étudiants au bac. D'accord. Merci, monsieur. J'espère que j'ai répondu à la question. Donc, ma question est quelle qui fait que je m'en ai tardé au bar de cycle ingénieur, monsieur Anis, qui a une réponse. Merci. D'accord. Au fait, كل عام فما un concours national d'ingénierie يتحل. Donc c'est un concours les étudiants détenant un diplôme de licence, ils ont le droit de candidater fi. Fama un score يتحسب et généralement on prend les premiers des licences et comme les études d'ingénierie dans les écoles d'ingénierie les Tunis, c'est généralement un cycle d'ingénieur en informatique. Parfait, merci beaucoup, monsieur Anis. Je voudrais rappeler Eli Mana Tawa Ahmed Mekinesi, puis Zid Yahkin a le parcours en e-business. Donc, tafadhal, monsieur Ahmed. Marhaba. Assalama, merci Roya, merci les intervenants du col. Juste Khali, le partage de la présentation. Haja Khafefi, je vais vous parler de la présentation de la présentation. Beh, normalement, présentation, ça va, Haka Roya? Oui, n'est-ce pas, fille, qu'elle est très bien. Beh, les présentations sont موجودة. قبل ما نبدأ ونحكيوا على بزنس كل شيء, نسيبش قدم روحي, أحمد مكنيسي, 22 سنة, UX designer, نقرا في الديزاين, سبيسياليتي e-business, عام جاي نتخرج إن شاء الله. اليوم باش نحكيوا
شوية على الاي بزنس شنية نقرا وعليش الاي بزنس حاجة مهمة شنية الافيرت اللي تتحلل لنا بعد ما نقرا ومعنا اي بزنس ونتعديه بالباركورة دي مش نزيد نحكي في حاجات اخرى بعد في الاخر بل ما نبدأ شنية هي الاي بزنس بالضبط الاي بزنس هي باختصار يعني الديجيتاليزاسيون بتاع البزنس بروسيس البزنس بروسيس اللي كيما الاشا والفونت جيستيون دي غولاسيون كليون والبايمون الكترونيك اكسيتيرا مبه شنية نقراو شنية الماتيريات لعبد الكل معنا تحب تعرف شنية الحاجات اللي نقراو شنية سكيلز اللي نتعلموها مقريت كومنتريات شنية سكيلز اللي نخوهم كي نقرا في زين بالنسبة للإي بزنس نتعلم الويب ديفلوبمنت جيستيون دي باز دو جيستيون دي باز دو ناس سامحوني الاي تي مانجمنت جيني لوجيسيال الاو سي ار ام الكترونيك كاستمر ريليشن شيب مانجمنت الاي او تي انترنت اوف ثينكس البيمون الكترونيك انتربرونور شيب انتربرونوريا بيج داتا اند كلاود اي اي موبايل اب ديفلوبمنت الجيستيون دي بروجي هذو الكل ماتيريت وخلينا نقولوا فيهم سكيلز زادة فيهم بارتي من السوفت سكيلز مش كان هارد سكيلز وتكنولوجي كهو نقراو في لزين فهم ماتيريات اخرين ديجا ما حاتيتهمش اما غوصو مودو لي غون تيتر هذا شنو نقراو يعني وشنو نتعلمو في الاي بزنس كيف ما غادي نشوفوا يعني ملتي ديسبلينير الفورماسيون ماكش باش تخرج ديفلوبور كهو ولا انسان معناها عندك تكنولوجيس كهو ماترز لي تكنولوجي كهو لا باش تعلم كيفاش تجري البروجي نتاعك باش تعلم لونتربرونيا باش تعلم كيفاش تعمل لي بروجي بيرسونيل بروفيسيونيل الاي تي مانجمنت من الاخر ما كومش باش تقراو كان تيكا الفرق ما بينات ليسانس معناها كيف ما حكيت منال من الاول منات ليسانس في الانفو جيستيون وليسانس في الانفو بيور اللي هو ماكش باش تخرج تكنيسيان بيور باش تخرج صحيح معناها انت ديفلوبر وعندك تيتر نتاع ديفلوبر ولا شنو تحب تعمل من بعد في الدومين نتاع الانفورماتيك اما فرد وقت اورينتي بزنس وحاضر معناها البزنس اكثر من اي ديفلوبر اخر وعندك سكيل سيت ونوليدج على البزنس وعلى الماركت اكثر من ديفلوبرز الاخرين به علاش الاي بزنس حاجه مهم علاش باش نقراو الاي بزنس علاش يعني نختاروا اي بزنس باش نقراوها كيف ما قلت لكم الاول هي الديجيتاليزاسيون تاع لي بروسيس نتاع اي انتربريز سواء البيمون سواء لاشا او الفونت وكل شيء اول حاجه هي الجلوبال ريتش انك انت كي يبدا البزنس نتاعك اونلاين راك تنجم توصل لعبد الكل في العالم اجمع ما ثماش ليميت لشكون تنجم توصل له وشكون لا بار كونتر كي يبدا البزنس نتاعك يعني تراديسيونيل باش تبقى محصور بلي بوان دو فونت اللي انت حالهم والحكايه هذيا كي انت معناها تدخل في الدومين نتاع الاي بزنس تنكريزي الفونت نتاعك معناها تزيد اكثر في الفونت توصل اكثر كاستمرز وتوصل للانترناسيونال خلينا نقول نو لوكيشن ديزادفانتج كيف ما كنت نحكي معناها ما ثماش مشكله نتاع انك انت وين موجود للكليون والا لي بارتنير نتاعك ينجموا يوصلوا لك في اي بلاصه انت موجود فيها مادام عندهم انترنت 24/7 افيلابيليتي موجود ديما معناها في اي وقت ينجموا يريتشيو البزنس نتاعك يتعاملوا معاك حتى لو كان فما فارق في التوقيت ما بيناتنا ولا اللي هو ولا فور اكزامبل تخلي يحب ياخذ سيرفيس ولا يشري حاجه مش في التوقيت الاداري اونتر غيمي نجم ياخو وجاوب به ما ثماش ليميت ما ثماش حتى عقبات قدامه اكثر اوبورتونيتيز باش تبيع كي باش تكون اونليني كويك نمبرز معناها حاجات خفاف في لوروب 63% من العباد اللي تشري اونليني 55% في الافريك 57% في اسيا 54% في امريكا اللاتينيه في العالم الكل 57% من نسبه نتاع العباد اللي تستعمل لي بلاتفورم الكترونيك باش تقضي بيع حوايج سواء سيرفيس سواء معناها تخلص فاتورات نتاعها تشري لي بيان اكسيتيرا ولا تتعامل مع لي بارتنير وغيره به
شنو هي الافاق شنو هي النجم ونخدموا نهار اخر كي نتعداو بالباركور نتاع الاي بزنس يو اكس ديزاينر بويسكو باش نقراو الكونسيبسيون سوفتوير ديفلوبمنت مع البروغراماسيون وغيره جيستيونير دي سيرفيس كليون ريسبونسابل ديفلوبمون اون اي سيرفيس كونسلتون اي بزنس كوميونيتي مانجر واي خدمه نجم تطلع معناها القدام خاطر كيف ما تعرفوا الدومين بتاع نيو تكنولوجيز هذا راهو معناها عادي نرقدوا نقوموا نلقاو بوست جديده تزادت يعني في الدومين تكنولوجي جديده تزادت اما خلينا نقولوا كيستيون مهمه هل انه يكفي انه انا نقرا لي ماتير ذوكم وناخذ سكيلز ذوكم باش انه انا نوصل نحب عليه ونوصل نخدم خدمه من الخدم هذوم ولا اي خدمه اخرى خلينا نقولوا الكلام باش نحكيه توا معناها جينيرال ماهوش معناها محصور في الاي بزنس كهو ماهوش مربوط كان بالاي بزنس كهو ولا بالانفود جيستيون كهو القرايه اللي باش نقراوها ماهيش باش تضمن لك الكارير نتاعك خاطر نقراو في دومين كل يوم يتبدل تقوم وترقد كيف ما قلت لكم تلقى تكنولوجيا جديده تزادت يعني لازمك تبقى ديما اب تو ديت اللي باش يضمن لك الكارير نتاعك اللي تحب عليه هو انك تلوج على المعلومه في اي بلاصه وانك تكون انسان اوتونوم وتتعلم حاجات جدد وحدك معناها ما تبقاش تستنى في الانفورماسيون جوست من التي دي ولا من الكور ولا لا اوكي عندي التي دي والكور خذيت البيز البيزكس وحدي بعد نتعدى الحاجات ما اعلى حاجات ما اهم اون جينيرال تكون انسان اوتونوم تعلم حاجات وحدك هذا في البار معناها نتاع الفورماسيون نتاعك والنوليدج اللي لميتها الكل وفرد وقت سكيلز نتاع الكوميونيكاسيون باش نحكيو لنا على السوفت سكيلز لازم تكون عندك سكيلز تاع كوميونيكاسيون سكيلز هذوما لازمهم يكونوا حاضرين باش تنجم تاخو اول خدمه ليك خلينا نقول وكيف تاول كيستيون تنجم علاش ولا وين باش نجم نلقاهم سكيلز هذوما وكيفاش باش نتعلمهم وانا نقرا كان في الماتيريات نتاع الفاك وغيره ولا فما حاجه مهمه على الاخر هي الفي اسوسياتيف حاجه لازمك تعملها الحقيقه باش تتعلم لي تكنولوجي جدد وتتعلم زاد كيفاش تخدم اندر بريشر كيفاش تجري البروجي كيفاش تنجحوا زاد البروجي نتاعك كيفاش تحكي مع عباد عندهم اراء مختلفه عليك هذم الكل وممكن يعني نسيت باش نسمي حاجات اخرى هذم حاجات تتعدى بهم كي تدخل الكلوب اما اللي نحب نوصله لكم انه هذا راهو سيمولاسيون تاع اون اكسبيريونس بروفيسيونيل تخليك حاضر نهار اخر الاكسبيريونس الصحيحه يعني كنت تتعدى بانتروتيان وغيره وتدخل تخدم في وسط التيم بزيد على هذا تلقى روحك عندك سي في محترم تخرج يعني بروفايل حاضر ريدي للخدمه تنجم تلاندي الجوب نتاعك الاولاني من غير حتى مشكل سكيلز هذوما في السي في نتاعك باش يكونوا موجودين هما اللي يلوج عليهم لومبلويور خلينا نكونوا واضحين راهو لومبلويور اليوم سكيلز في التكنولوجي راو بالنسبة لي هو حاجة مسلمة معناها ما تنجمش أصلا تبوستولي في بوست نتاع ويب ديفلوبر وانت ما عندكش سكيلز هذوك معناها بالنسبة لي هو كان باش العباد اللي باش تبوستولي راهم تنجم تقول سواسي من بعد شنيا اللي باش يفرق ما بين زوز بروفيلات كيف كيف وعندهم نفس السكيل سيت وهما سوفت سكيلز ما تنجمش اليوم تكون انت قوي تكنيكمون وفرد وقت ضعيف في الكوميونيكاسيون ما شركه تلوج اليوم على شكون يزيد لها ادد فاليو فالور اجوتي يعني كنتي كي باش تخدم في وسط التيم تنجم تكومونيكي تنجم تخدم سو بريسيون كيف ما قلت لكم حاجات هذم هما اللي يلوج عليهم لومبلويور لومبلويور اليوم بالنسبه لي هو نعاود نقولها لكم راهو التكنولوجيز حاجات مسلم يلوج على الادد فاليو على الفالور اجوتي فيك انت كبروفيل شنو تنجم تزيد للشركه سكيلز هذوما كيف ما قلت لكم تنجم تعلمهم في اسوسياتيف سواء تدخل يعني في كلوب ولا تدخل اسوسياسيون وهذا هو نعرفش كان فما دي كيستيون ولا غيره ميرسي احمد ميرسي بوكو سي تري كابتيفون اللي حكيت فيه صحيح لا كوميونيكاسيون كيما قلت انت لا كلي دو ريوسيت في اي انتربريز دونك تا باش نتعدى السيكسيون كيو ان اي فما كيستيون قالك
انا باكي يكون ان شاء الله عام اول عام انفو جيستيون ماذا بي تعطيوني احسن ميثود نقرا بها وبالله تنجمش تعطيني فكره على لي ماتيير اي ميرسي دافونس مسيو انيس ميرسي رؤيا هو سي اون كيستيون تري انتريسانت سي اون كيستيون معناتها اللي مهم برشا نجاوبوا عليها وفيت بالنسبه للي باشولي باكي كو اللي باش يقراو بزنس كومبيوتينغ في الليزان يلزم تعرفوا كيما قالت مني المقبليكا راهو لي ماتيير ان انفورماتيك سي انتر 50 و 60% انا 20% دو ماتيير دو جيستيون 20% دو ماتيير ان ماتيماتيك بون مش مات صعيب مي سي دي ماتيماتيك كوانتيتاتيف اي بي عندنا 10% سوفت سكيلز دروا اي سي دي موديول كي سون ترانسفيرسو اللي باش يجي باك ايكو بيان سور شكون عنده افونتاج فك 20% دو موديول ان جيستيون بقى ما تلاحظوا انه سيغتان باشولي باك ايكو يتخوف دو لا ديفيكولتي في البروغراماسيون ان فيت سي تان موديول اللي وراه فما ان بو دو لوجيك ماتيماتيك سي با دي ماتيماتيك لا مي يا دو لا لوجيك سورتو دونك الطالب اللي عنده باك ايكو سي اون اوبورتونيتي كبيره ليه راهو كيف يجي يقرا انفورماتيك دو جيستيون علاش خاطر باش يعمل ان شانجمون دو معناتها يبا شانجي دو دومين اون فادير موا جو في كامل في جيستيون بور باسكو تعرف انتم فما بليزيور ايكول ان ايكونومي ولا ان جيستيون باش يمشي لان دومين كي بلو انتيريسون بوان دو فيو امبلويبيليتي ولكن تثاوس ترا تحتو لكن راهو يلزم يخدم برشا لي موديول دو بروغراماسيون معناتها ما يكتفيش باللي باش يقراه في الكلاس بيان سور يلزمو يحضر في لي كور في لي تي دي مي اون بلوس يلزم يعمل برشا افور في لي موديول ريلي ان انفورماتيك اي بارتيكولييرمون البروغراماسيون سي تري امبورطون معناتها هذه هي الميثود العوام الاخرى تتر زاد ان بوان امبورطون رؤيا خلينا نحكي عليه اون فوا بور توت العامين الاخرين راهو ولينا نقريو اون هيبريد في ليزان اون اي اون براتيكمون دي رار زيكول اللي في الليتاتيك اللي معناتها لو كور اللي انسيني في وسط الكلاس اللي ديفوزي او ميم طون ا اوز ايتوديون اللي اشتر جروب في يبدا في الدار اشتر في الكلاس اللي في الدار باش يقرا اون لين اللي في الكلاس يقرا اون ديريكت اي اون بلوس عامنيو وتعامنيو من اللي جا الكوفيد نسجلوا الحصه اي اون لاس ا ديسبوزيسيون دي ايتوديون مالوروزمون سا دوني ان افي تري نيفاست ولا الطالب ما يحضرش ويعمل على الانستيرمون اوخ في النهار فما جوسكا 6 اور دون الانستيرمون ولا الطلبه ما يخلطوش على لي كور كي سون انريجستري اي سا في كو بوكو دي ستوديون اون ديكروشي ميثود دي غلط على الاخر سورتو في البريمير اني ردوا بالكم منها دونك لازم فريمون برشا خدمه معناتها البريمير اني راهو نعرفش انت من بعد كنت تحبوا نرجعوا نحكيوا على تو دو ريوسيت في البريمير اني فما ان شانجمون دو ريتم بالنسبه لل نعرفش نقول للليف والليتوديون يكون الليف تفاصل هو الليتوديون بش يلقى روحه يزم يكون اوتونوم اكثر بش يلقى دي ماتير جد معاش بش يلقى للتاريخ للجغرافيا العربية نانس يددخ ماتير دونك الانتقراسيون ما يجي ديما به احنا في الليزين اوني انتخان دو فير دي زفور العام الجاي ان شاء الله بش نحاول نركزوا على الاخر في البريمير اني ان شاء الله الطلبة متاعنا تبارك الله عليهم ماكم تراو فيهم ان شاء الله اذا باش نعملوا حتى على الطلبه نتاعنا باش يعاونونا باش نكثفوا من الكوميونيكاسيون مع لي زيتوديون ان بروميير اني باش نحاولوا نقرب منهم اكثر باش نحاولوا نحلوا لهم مشاكلهم باش نحاولوا ما نخليهمش يديكراش نخليهم يلسكراش جوستمون لي زيتود نتاعهم يوغا ان افور دو لابور دو ليزين ولكن كيما تعرفوا معناتها on peut pas forcer un cheval à boire de l'eau madame Hassan Otchin c'est un exemple anglais تنجم تجيب له انت الماء هو ما يشربش on peut pas le forcer à le faire donc يلزم الطلبه راهو زيد de leur côté يخدموا على رواحهم de notre côté on va faire l'effort mais يلزم شويه خدمه de la part des étudiants la première année مش عام سهل يلزم vraiment vous faites inchallah djou bahdana يلزم un effort كبير justement pour surmonter la première année طبعا انا جون نحكي على taux de réussite معناتها باش يوضحوا لكم بخي الصعوبات اللي موجودين في السيكل الكل voilà merci رؤيا merci beaucoup monsieur Anis et je voudrais ajouter في le point هذا نتاع
تاع لي زونغجستمون معناها بالحق ما ننصح حتى حد باش انه يعملها خاطر سا سوا يدولي لاكثر اللي احنا باش نكملوا في عام اخر اون ليني خاطر الكوفيد وكل شيء دونك بالحق معناها تعب برشا انك ترجع بعد تتفرج في لي زونغجستمون والحقيقه لقيت برشا من الاول دي ديفيكولتي معناها باش في الريفيزيون وكل مي الحمد لله معناها مع البريسيون بالحق بريسيون باش نجمت نقدها وكل ابخي خديت الريتم وفي السمستر الثانيه وتابعت لي زونغجستمون معناها فيغي ميزور وقت اللي وقت اللي يصير الكور وكل دونك جو فوز انفيت معناها باش تتبعوا لامبلوا ميم سي توما في الدار وكل كهو دونك توا باش نتعدى السيكسيون كيو ان اي بي عندنا كيسيون سئل على لي فويي وسالوا على لي كونفينيون تاع لي انكونفينيون تاع البيزنس كومبيوتينغ جو تانفيت مانيل كانت نجم تجاوبنا في الكيسيون هذه ميرسي avec plaisir oui بالنسبه للفويي جاوبت قبيله اون تشات على حد علمي معناها وكان انا معناها لافورماسيون كان غلطه صلحولي مي انا معناها على حد علمي فما دو فويي للبنات وفما ان فويي للولاد معناها البنات عندهم ان فويي في ابن زهر والولاد معناها الفويي زاد بحذا فويي البنات في ابن زهر اللي هي معناها جست بحذا الفاك بحذا معناها ستاسيون مترو الفاك تجي في التكنوبول اللي هو بحذاه ستاسيون تاع مترو وابن زهر هي تنجم تقول بلاصه هذيك معناها قريبة على الأخر من مترو وفهم الفوية البنات اللي يجي معناها واحد آخر اللي يجي ستاسيون أخرى القدام بالمترو ورا الفاك دو لتر كان أنا معناها كان مش متخامب تيج متخامب هكا صالحوا لي في تشات هذي كونسرنون الفوية بالنسبة للإنكونفينيو كما كان يحكي مسيو أنيس وكما معناها قلت بكري فما بور الباكيكو معناها بالنسبة للباكيكو كما قلت معناها فما عبيد بالحق تلقى رويحة على الأخر خطر عندهم لفولونتي إنهم يخدموا ما معناها كي تجي مش معناها وزاري تخوفي لفيون غوس يعني سي نورمال باش تلقى روحك لازم تفورنيها كشوية إفور باش سيغتو للجو خاطر هكا لسبري هذاك متاع الالغوريتميك معناها ياخو شويه وقت باش تنجم ديفلوبيه الحاجه الباهية انه كل شيء راهو يبدا من الاول معناها لي باز من الاول بالكل دونك انت كانك باش تجي تحب تتبع تحب تتعلم بالحق تحب معناها تلقى روحك راكي تجي وتقعد وتتبع بالكدا في الكلاس وكي تروح تعودها الابليكاسيون مهما كانت معناها قد ما انت تشوفها ديبيل مي انت تعودها خاطر هي حاجه بازيك على الاخر تلقى روحك بالحق معناها شويه وقت وميسالش حتى كان لقيت روحك من الاول ما لقيتش روحك بالقد ميسالش معناها سي با لا فان دو مون ديما باش تلقى روحك يعرضوك دي زوبستاكل وكل مي يلفو فورنير دو ليفور بالنسبه للباكيكو هذه معناها الحاجه الوحيده مي بعد قدره ربي سي فو فورنيسي لي فور نيسيسير تلقاو روحكم بقدره الله سافا معناها حاجة أخرى que je juge معناها que je classe parmi les inconvénients أنا personnellement l'emplacement تاع الفاك bien qu'il soit بالحق ouvert على la vie professionnelle فما بحذنا بالحق plusieurs entreprises وتحس روحك معناها ما نعرفش أنا ياسر ouvert على la vie professionnelle pardon bien qu'il soit ainsi الفاك معناها elle donne l'impression اللي أنت في entreprise خاطرها هكا كي دور داخل في الفاك عباره انت معناها في كاينك في وسط انتربريز حاجه باهيه على الاخر و اون ميم طون اشتاق الى الكور ومعناها جو الفاك فهمت مي كل فاك كيفاش هذوما هما لي انكونفينيون بور لو مومون لي عندي سي فو زون افي دوتر رؤيه احمد اي حد معنا ولا حتى مسيو انيس راجوتي مرسي بوكو مانيل مرسي الناس الكل توا جو فودري رؤيا نجم زيد حاجه على الباكيكو اي افيك بليزير فوالا سي جوست ان ميساج كو جيمري بارفونير او باشولي باكيكو اللي قاعدين يسمعوا فينا انا ننصحكم تبوستولي للزام علاش على خاطر مش على خاطر احنا توا اون ريبريزونت لزام مي ننصحكم بفاسون حتى كان تبوستوليوش لزام بوستولي بور ان سيكل دو فورماسيون
qui soit relié à la technologie. Alors, c'est un changement très important pour votre personne, pour votre carrière. L'élève, les études en gestion et en économie, elles sont très intéressantes. D'ailleurs, une partie grande des cours internes sont orientées à la gestion. Au point de vue employabilité, point de vue ouverture, que ce soit sur le monde professionnel ou là sur le monde international, elle est beaucoup plus facile avec la technologie. صحيح فما شوية تعب شي يجي ولكن ما فما حتى قراية ما فيهاش تعب ما فما حتى اوبجيكتيف ناخذ طوله بسهولة دونك سي سي لو مومون باش تبدلو اي بان مو جو كونساي دو جو كونساي دو لو فير معناتها تراو في المقبليك فما شكون سالني في الشات على الامبلوابيليتي راهو le bac plus 5, et bien sûr, tu as un objectif, tu as 5 ans, je ne sais pas si tu as les bac plus 5, là, ils sont presque tous employés, là. Ils sont tout, presque tous embauchés, avec un délai d'attente qui est presque au record. Allez, bon, c'est vrai, nous avons fait les aînes, nous avons fait l'offre aux autres, qui m'a fait l'école, je n'ai pas d'accord par rapport au MNL, toute l'école a l'avantage ou l'inconvénient, on est loin d'être une école qui soit parfaite. لك علاش ديما تعبين تعبين خاطر نحبوا اون بيرفيكسيون نحبوا نقدموا تبقى راهو ا بار لي فور نعملوا فيه لو بوزيسيونمون اي نوز افونتاج بوكو انت سي سي ان افونتاج وانه نكونوا في البوزيسيونمون تاع الانفورماتيك والديجيتال حاجه ثانيه اللي مهمه برشا راهو تنجموا تعملوا ثلاث سنين بزنس كومبيوتينغ وبعديك تبدلوا تعملوا ان ماستر اون جيستيون مي فيه لو كوتي ديجيتال خاطر ان شاء الله تجيو بحذنا وتفهموا فما فرق ما بين انفورماتيك وديجيتال Informatique, c'est du développement, de la programmation, base de données. Quand on dit le digital, c'est plus digital business. On a fait le jargon, on a fait le management. Quand on dit le digital, c'est plus digital business. Et là, on parle de digital marketing, de community management, de référencement, du e-commerce, du e-business. Et tous ces domaines-là, ce n'est pas des domaines qui sont très techniques. C'est des domaines qui se rapprochent plus de la gestion que de tout ce qui est technique. Et donc, nous avons tout le monde fait l'ikhtisas comme fait le master, parle de targeur de gestion, mais même de gestion, ce que nous appelons nous à l'aise, targeur de l'e-management, voilà, c'est fait, targeur de ce qu'on appelle le digital business. Voilà. Merci, Roya. Merci, monsieur. Tao, je voudrais rappeler l'imana Feriel. دونك فريال باش تحكينا على الباركور نتاعها اون بزنس انتليجنس تفضل فريال استناو شويه Mais entre-temps madame جات فريال فما question على rythme القرايه ترى خلنا نسمع طلبة يجاوب عليك مقرب لازم نتكلم تفضل منال ولا احمد متوقع اتيديون احكي لنا على ريتم القراية بي تبدا احمد ولا نبدا بي ابدا انت منال ومن بعد انا بي اون فيت جو تروف بيرسونيلمون لي ريتم القراية ما نعرفش معناها نحسها حاجة ليه للعبد معناها للإتوديون هذاك كل إتوديون عنده معناها باش يحس الريتم باش يحسو بمانيير ديفيرونت على الإتوديون على إتوديون آخر خاطر سا فا ديبوندر منو هو كيفاش مستانس يقرا من البوتنسيال نتاعو في العادة كيفاش مش معناها راهو عبد ما ينجمش بتبيع عبد أي عبد ينجم يقوي البوتنسيال نتاعو ولا يبدل ولا حاجة مي معناها بور جوجي توا ريتم القراية نحس اللي أشاكان معناها sa perception de l'histoire. Mais personnellement, comme je l'ai dit avant, je n'ai pas trouvé de difficultés avec le rythme de l'écrit pour la première année. Comme je l'ai dit, je n'ai pas trouvé de difficultés. Juste parce que j'ai un peu de l'algo. Mais
Par exemple, la personne qui a posé la question économie, tu vas juste fournir des formes de matière algorithmique. Sinon, tu vas voir que normalement, ça va. En deuxième année, le rythme psychon accroche voyez la pire. Quand on a plusieurs projets à faire, puisque le carreau est très bas chargé, surtout en deuxième année, puisque le carreau comme on a c'est un peu plus bas au fac, tu rentres plus dans l'associatif, ou tu rentres plus tu rentres dans des compétitions, tu cherches des choses, tu t'aimes des choses autres. Donc, je te sens le rythme quoi. Mais je vous invite à comme t'aider mon rythme quoi, ou à comme surtout vous garder ce rythme. Quand le carreau comme on a dit que هذيك هي الحاجه اللي باش تخليك تو افونس كان تخدم بريتم ضعيف ما عندك معناها ما تعمل حتى كان معناها عبد اكسيلون ولا لي ديما معناها قوي البوتنسييل نتاعك ديما قوي في الريتم نتاعك سي سكو جي دير ميرسي مانيل باش نتعادل كيسيون اخر فما كيسيون تري امبورطون مسيو انيس فما وحده قالت انا اون دوزيام اني نجم نقل الزين فاسيلمون ولا سي ولا صعيبه معناها en fait je pense que qu'on a répondu في التكست ما باش نعاود نفهم au fait le passage من L1 ل L2 ولا من L1 ل L3 ما يصير توا كان sur dossier médical ولا sur dossier social comme un concours d'hal, j'ai tout comme lien dans le jama parce que c'est un concours qui se produit au niveau de l'université, pas au niveau de l'ESN. Enfin, un concours d'hal, le site de le jama c'est www.uma.rm.tn. Donc, tu as les détails et vous pouvez postuler. Donc, des questions, moi je me bachelier, L1 ou L2, d'accord? Oui, من L2 normalement. D'accord, merci bien. Ben, site est mon EMA qui est comme monsieur.tn. Voilà. Je l'ai posté sur le chat de YouTube. Parfait, merci monsieur. www.ema.renu.tn. Voilà. C'est ça, voilà, merci Aïchk. Tu as un monsieur ma Feriel, je t'ai dit le parcours de ta dans le business intelligence. Merci beaucoup Feriel. Bi asli ma nsel kol, inchallah tasmou fi bldi. اسمعوا فيك بالقدي اسمعوا فيك بالقدي اي بيي بارفي بيي تو دابور نحب نقول لكم عسليمه نس الكل مرحبا بكم نحب اول حاجه جو فيليسيت العبيد اللي مازالوا كيخدموا الباك يعطيكم الصحه فو زيد دي فري شامبيون خاطر نعرفوا اللي سني سي تي با فاسيل ليكم انتوما كوم دي باشولي لينا احنا كل معناها يعطيكم الصحة وظاهرين اللي فوزيت بيرسيفورون لابروف اني اللي نتوما لنا اليوم على خاطركم تحبوا غيرمون تختاروا لو باركور يونيفرسيتير اللي يكون بالحق يساعدكم بي جو مي بريزونتي اول حاجة انا فريال صاحبي جاي 21 عام نقرا في ليزان سنين ان شاء الله ثوازيام اني ليسونس Business Computing, spécialité Business Intelligence. J'étais membre de FIJOCAREZEN où actuellement je suis team leader dans une organisation internationale et qui est ISEC Manouba. En fait, Amine El-Teli et Nazeda sont dans la comme en bac 2019, j'étais dans la comme Nartar fait le parcours universitaire Théry où finalement j'ai j'ai opté pour les aides. Mais je me suis dit, l'informatique est les domaines l'information est différent, en évolution continue et tout. Donc, pourquoi pas, n'artar la licence EDEA, rater tout simplement, mais fiche l'informatique pure, mais plutôt. هي سي فيها سي ان كروازمون entre tout ce qui est informatique et le digital d'un côté ou le management ou le business d'un autre côté بيقولوا لي تسمعوا فيا
مالوغوزمون فيلي الكونيكسيون قاعده تقص برشا حاول معناها ستابيليز الكونيكسيون نتاعك وارجع معنا شويه اخر دونك ترجع الكونيكسيون جيسبر معناها تسمع في فريال الو تسمع فيا قلت لك مالوغوزمون مانيش نسمع فيك فريال الصوت قاعد يقص برشا ستابيليزي الكونيكسيون نتاعك وارجع معنا شويه اخر داكوغ باهي توا يعطيك الصحة فريال جيسبيغ الكونيكسيون نتاعك تتقد وكل نتعداو لبنى دريرة باش تحكينا على الباركور نتاعها اون بزنس انفورميشن سيستم تفضل لبنى مرحبا بيك بيك رؤيا ميرسي حاب نقول ساعة مرحبا بيكم الناس الكل ومبروك لي باشولي Bac 2021. Tout d'abord, je me présente Lobna Drila. J'ai 21 ans. Nakra BIS, c'est le Business Information System, ou membre Enactus Club EZ. Donc, je vais vous parler comme choix le BIS. Le BIS est l'acronyme de Business Information System. C'est une formation en business computing. Il traque les systèmes d'information, sa composante informatique et managériale. Donc, le BIS a maintenu la conception des différents processus de l'entreprise. Donc, une entreprise maintenant a un besoin ou un problème qu'elle veut résoudre. Ils aiment juste le problème sous forme de schéma pour définir le besoin qu'elle a, le problème, ou oui, on peut le résoudre. Et donc, comprendre son système d'information. Qui fait هذا يعاونها البروسيسوس هذايا باش يعاونها انها تلمد دي دوني تعمل تريتمون نتاعهم وتستوكيهم في الباز دو دوني نتاعها باش ان فيت تستعملهم ويعاونوها لي زانفورماسيون هذوكم باش تلقى سوليوشن المشكله ولا ان بيزوان او بيان سور لي دوني لازمهم يكونوا سيكوريزي Et voilà. Je n'ai pas comme choix la définition sur le système d'information. Le système d'information, ouais, c'est un ensemble de ressources qui permet de collecter, traiter et stocker et distribuer les informations grâce à un réseau informatique. مرسي لبنى كان عندك حاجة باش تزيدها نحب نقول اللي السيستم دانفورماسيون موجودة في السيكتور الكل كيفاش en fait dès qu'il y a un échange d'information وقتها معناتها علاش ديك علاش موجودة معناتها sur plusieurs secteurs Merci Lobna, merci beaucoup Aïchek. Tu as une question, Monsieur Anis. Quel est le Mario qui m'a resté les zen? Oui, bien sûr. Femme a le concours de réorientation. Il est à l'échelle nationale. Il est à l'échelle nationale, mais il est à l'échelle générale. Et bien sûr les ZEN تحل des postes et les étudiants اللي ما عجبتهمش القرايه في البريمير اني نجموا البوستول كان ينجحوا يوليو يرجعوا العام اللي بعده يقرا البريمير اني عندنا مرسي بوكو مسيو انيس توا باش نتعداو مع الياس مناعي دونك تفضل مسيو الياس عارفين
عارفنا بروحك تسمع فيا اسكو تسمع فيا وي لي اسمع فيك بارفي اوكي نسمع فيك بارفي كاميلا جديده هذيك مولا واضحه دونك ميرسي بوكو بور لانفيتاسيون et très bon travail à la modération de ta session l'ISART et aussi ils aident à hâter le public le bouclier qu'il y a ici donc c'est comme ça quand on va faire alors NAS Milias Manei très bien amené ou le ZEN dans notre master de recherche faire ou actuellement on t'offre ce qu'on a fait on est en tant que encadrant superviseur fille des projets de machine learning avec Orange et en même temps en tant que consultant fait la relation avec les développeurs marché Kohra francophone donc في الكام تاعي انا اون فيت شنو اللي صار شنو نجم نعطيكم معناتها كمعلومات على تيمونياج نتاع العميل اللي عيطوا منه الفازه اللي صارت لي معايا انا سي كو انا دخلت لوزين في الماستر ما كنتش نعرفها قبل ودخلت غاديكا معناتها باش نكون اونيت برشا من الاول ما نعرفهاش ومش معروفه ودخلت غاديكا سامبلومون على خاطر سي قطعه ماستر دو ريشيرش اللي اسمه عجبني ولي ماتيغ عجبوني وكاها Bon, après, il y a une recommandation de Sahab qui a été radique et les événements, tout ce qui est événementiel radique. Il y a un tabac qui fait les événements. On a un haf la fédic. Mais le kit en bas, en fait, dans la Wayamine, il y a un autre dans le master, le kit, en fait, tout un environnement, ma moule, je suis à la kahitik, ou je suis à la kahitik, ou je suis à la kahitik. Ou on est, je n'en sais pas, la kahitik. Un, نقصد بها اللي يعجبني برشا دايوغ غير وحتى من بعد سبيكر اللي من بعد محمود كل يوم يحكي لي فيها الحكايه هذه اللي دار الكل معناتها البيرسونيل الكل بتقاوى في الفلاكة ونية عبيد نجم تحكي معهم بالمرتاح نجم يعاونوك باللي نجموا واي حاجه عندك نجموا يسهلوا لك دونك يسهلوا لك العيشه في عوض ما يصعبوا لك كيما مستانسين في الادارات هذيك حاجه طايره على الاخر اي دوكو اللي خليك حتى كي عندك دي جاحكي عليها سينيس على فاس انه باش كومونيكيو على بروميير اني هذا كي عندك كيفاش حاجه ما عجبتكش ولا حاجه ماهيش ناقصه اللي هو نجم كريمون تعطي فيدباك نتاعك ويصلحوا فيه دونك بعد بعام صار هذاك صار فيدباك في العام تاعنا بعد بعام نلقى تصلح ونقاو قاعدين يحاموا فيه وباك وين انا صار مع برشا عباد دونك هذيك الحاجه الاولى الطياره انكم باش تلقاو انفيرونمون غاديك يعاونكم باش تنجموا تلهوا بقرايتكم وبحياتكم مش تلهي تجيب ورقه رجع ورقه عام درشني دونك فما البارتي ديجيتال في الزين بكدي بكدي وين كل شيء اون ليني اكثر ما يمكن وما تضيعوش وقتكم في الحكايات الفارغه تنجموا تركزوا في القرايه من بعد الحاجه الثانيه اللي شخط عليها سي اون فيت الكادر بيدو اللي قاري غاديك كلهم اون فيت سي جون او اسبري جون دو فاسون انه تنجم تناقش معاهم كي عندك انت حاجه في حياتك عندك خدمه معينه ولا عندك كومبيتيسيون معينه ولا عندك حاجه اللي لازمك تمشي لها تنجم تيكسبليك الحكايه الحاله نتاعك لي بروف ويتفاهموا ويعاونوك يخليوك تنجم تركز غادي ويرجعوا لكم بعد لي حاجه طياره على الاخر بارابور قبل الوقت نخاف ديما على ليميناسيون نخاف اللي بصحوا لي في النوت نتاع 20% ايتترا ايتترا دونك القوه اللي عندنا في لوزين فوكا هذه سي كو ايتوديون ستاف قويه على الاخر سي قوه عظمه غاديكا دو فاسون تسهل لك على الاخر وانا نحب ندز برشا الحكايه هذه خاطر انا بيرسونيلمون يا اي بوكو شوز عاونوني في حياتي في العامين هذوما اللي سمحوا لي باش نبعث في الكارير بروفيسيونيل نتاعي كيما توا خلطت النيفو هذايا وبالتحديد شنو نقصد هنايا نقصد انه جي بو فير عطوني لوبورتونيتي اني نجم نقري دي في نقري معناتها دي كور في لوزان غاديكا كي مازلت قاعد نقرا غاديكا مازلت عطوني لوبورتونيتي انا نجم نمشي نمثل ونقول نمثل فاك ونبعث اللي هو في وسط البوديوم وفي في الراديو وخاصه التبديل نتاع جسمه خاصه الاكتيفيتي اللي قاعده تصير معناتها في وسط الفاك سمحت ان نجم نابليكي حتى في خدمتي من بعد اي اون جوان ديال اغرياب دونك هذا كل حاصل مع بعض وعاوني باش مثلا تو في سكوند هذه نقول لكم مثلا هذاك اللي عرفني باغ اكزومبل باش تعرفت على اورانج اللي عرفوني من لي فورماسيون من لي فيديو نتاعي مثلا سو يوتيوب اللي عملتهم من الكور غادي اللي عملتهم بعد اترافير الكور اللي عملتها على لوزين وتنفرمي معاهم هما واللي هو زاد عاوني باش خذيت اسي معناتها كيما نقولوا ثقه في النفس خاطر بلي فيديو يوتيوب نتاعي اللي هبطهم في الجروب تاع لوزين اللي من بعديكا جماعه جوجل اون فيت كي راوهم وتستوني بيه انفيتوني بشوي توا واحد من 150 جوجل اكسبرتس في الدومين نتاعي اللي هو انتيليجنس في العالم دايوغ ما قلتش انا اللي عملت ماستر ريشيرش تاع ويب انتيليجنس انا عملت ريشيرش ما عملتش برو ولكن سا سابليك اللي كنت نحكي فيه توا على الفاك الكل هذا كوتي دونك انفيرمون كوتي بروفيت فينالمون الحاجه المحليه سي كو غادي تنجم كيما قلت لك تركز تنجم تعيش غادي تركز
دونك تمشي وترجع tu peux appliquer نجم réellement تشوف الفرق حاجه الباهي اللي احنا اون تري رابيد و تري فليكسيبل احنا خاطر مزلت عندنا ملوزين انا تري فليكسيبل نجم برشا حكايات محلام تصير وسورتو يتطوع مع الجديد المشكله مع لاسيتو بارابور البريفي سي كو بريفي في ليل نهار جات تكنولوجيا جديده جات ميثود جديده جات حاجه جديده ما نجمش الغوفرنمون مش حاجه تاتيك تخلط على الفيتيس هذيك خاطر فما بروسيس كامل معناتها Par contre, on y a bien, c'est que c'est très rapide, c'est plus rapide, disons, le zen, que Riro, et de façon, par rapport à Riro. Plus avancé qui m'a fait les masters, ou la hâte de licence. Et dernière chose, je vais juste me faire la quête, c'est que c'est l'une des quelques facs, les musées de Maranta possibles, je vais faire beaucoup de choses génériques, c'est l'informatique générale, donc je vais faire cool chai. باش تختار انت وين تحب تمشي من بعد في الماستر هذه مهمه ياسر خاطر ما تغلطوش تعمل سبيسياليتي من الاول نجم يعجبكش مي اوسي خاطر يقريكم حاجات نتاع ايكونومي ونتاع جيستيون نتاع ديجيتال اللي هما تستحقهم في حياتك العاديه من بعد راهو برشا حاجات نعمل فيهم توا عمري ما قريتهم في الفاك ومش نقراهم في الفاك وتقولش مدخلك فيهم كيما جيستيون كيما جوجل شيتس كيما توسكي جوجل ورك سبيس كيما مثلا كيفاش تحسب بوكو ستاتستيك لي بروبابيلتي لي فورمول حكايات نتاع الدنيا الحقيقيه مع ان ندخل في الديتاي نتاعهم شنو هما تاع البيزنس وغيره وغيره مي يا دي شوز اللي تربطهم تسمح لكم سورتو باش نجموا اللي عندكم بارتي تكنيك كيفاش تعمل حاجه اي اوسي لا بارتي نون تكنيك اللي هي كيفاش نجيب الافكار كيفاش نحسن التكنيك شنو نعمل بك التكنيك هذيك حاجه مش ترعب موجوده غاديك سورتو باللي بارتناريا اللي عملوا فيهم ليل ونهار هاو مع انكوباتور هاو مع جسمو بير دو فون هاو مع راديو هاو مع هاو مع هاو مع دوك الحاجه بالي كي تدخلوا برشا في الحكايه هذيك تلقاو روحكم في ماكينه تعاونكم وحده وحده لفرص موجوده على بعض هذاك اش ننصح برشا ندير التو ننصح بها لوزين وسي نورمال فينالمون اذا كان كي دخلت انا كنت تدخل بال12 تو يدخلوا بال14 دوك واضح معناتها اللي خدمه تحكي على روحها معناتها يفو في فوار الحكايه هذه حتى من الفيدباك نتاع العباد قرابات دوك هذا سي انا خفيف حبيت جو ما نزلش برشا التيمونياج نتاعي بارابور الاكسبيريونس نتاعي كانت في لوزين عاونتني برشا من الاخر باش وصلت لتوا والحاجه الاخرى زاده اللي نقرا فيه اون فيت لقيته في خدمتي دونك الفازا فين في الماستر دو ريشيرش نتاعي وي لحقت انا اخترتها خاطر ما فهميش برشا سوايع قرايه مي هذاك اللي سمح لي بعديك انه نجم نخدم اون ميم طون مع قرايتي الحاجه الطياره على الاخر سي كو في خدمتي وقت نقرا اون باراليل لقيت اللي نخدم فيه نلقاه في الاكزاما وفي الكور واللي في الكور نجم نستعمله في الخدمه نتاعي دوكو ما حلاه على خاطر نمشي الاكزاما دايوغ فما اكزاما عيطوا عند سي انيس تاع ماشين ليرنينغ وقتها نذكر فما دي كيستيون منهم قعدت نكتب له في جريده عرفت هو سالني سؤال سامبل وانا سبب شخط غاديك قعدت نقول له واذا كان نعملك واذا كان نعملك واذا كان نعملك طب ايش كيف جبت النوت الباهي وقتها فيها اما الحاجه سيتي كو تقرا في حاجه اللي هو في الري لايف تنجم تستحقه مش العكس هذيك الحاجه الباهي اي جي تروفي لا ميم شوز حتى في لي ماستر الاخرين انا عملت وي ريشيرش ما نجمش نقول لكم على الاخرين ها فما بعد d'autres personnes qui ont une expérience avec eux, mais c'est grosso modo une expérience. Ben, quand je vois les questions, t'as vu? Ça me fait pas de nerfs, c'est Nice ou la Roy. Merci beaucoup, Elias. La chérie, c'est un parcours qui retient l'attention, Maniha. La tic saha, je vois qu'un femme. Merci, Elias. La tic saha. Ah, je me tourne, Blacks. On reste en contact, qui malade. ديما هذاك هذا موجود الاتو زين يقعد حيتي كل وموجود معناتها اي حاجه بحق انا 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 جيادوغي معناتها جيادوغي على الاخر الامبيونس اللي كانت فيها في الفاك بكدي سورتو معناتها من غير ما نكذب من غير ما نكزاجيري برشا يافي اوقات وين وقفتوا معايا وعطيتوني معناتها لاكسي الحاجات اللي يمكن غيري ما ياخذهاش ما ياخذهاش واللي هي اونيتمون معناتها خلتني من بعد نكسليري برشا في كاريري خاطر كي من بعد نابليكي انا في البريود نتاع معناتها نابليكي ونوري البروفيل نتاعي فما حاجات عملتهم في لوزان اللي كي وريتهم بعد لي زومبلويور وريتهم جماعه جوجل وريتهم جماعه باكت وغيره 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 اي با ساعات غير اتونسيون وخليه ندخل في دي بلايص مخير دونك حاجه انا اونيتمون سي تري اونيت من عندي انا حاجه شيخ عليها وذاك علاش انا نقعد نمدح للغدوه معناتها الحكايه هذه خاطر اي سو بو كيما صار معايا انا وصار مع محمود وغيره وغيره تيصير مع بيد اخرين القدام Et du coup, allez, je m'attends qu'on se fie les chères personnes et qu'on est d'abord. Merci, Elias. En tout cas, un des objectifs de l'ESEN, c'est que l'étudiant passe une expérience unique. Ça, on le dit, à travers les communications internes.
parce qu'on est dans un monde qui est très concurrentiel, on a beaucoup de concurrence, que ce soit avec des établissements publics ou là, surtout avec des établissements qui sont privés, et on fait tout pour justement que l'on soit compétitif avec ces, avec tous ces établissements. Mais d'abord, l'étudiant alors qui est rejoint avec cette expérience là, il est l'ambassadeur de l'ESN. حبوش احنا انساد الاداريين يحكيوا على التبسمه ماذا بين الطلبه هما بيدهم يحكيوا على التجارب اللي عاشوها دونك ميرسي ليس هي حتى مزي alors je pense c'est une question hatena roya nanjo baya اي فما question d'accord تفضلي هذه خاطر en fait سامحني زي خاطر لك خاطر الكيستيون هذين شيخ عليك يجيني ده اي الى اي انسان موجود هنا يحب ولا تحب تتعلم البروغراماسيون على قاعده صحيحه على قاعده صحيحه فما ان كور اون ليني تلقاوه في يوتيوب اذا كنت حابوا جزء تفرجوا في الفيديو ولا على الاديكس بليش اذا كنت حابوا مع الفيديو تبراتيكيو معناتها وتاخذوا ريزلتا اسمه هارفارد هارفارد الفاكل في اليو اس اي سي اس 50 سي حرف سي حرف اس و50 سي اس 50 Computer Science 50 واللي هو أول كور يقرأه جماعة هارفارد غاديكا تلقاه أونليني بلاش كل عام يهبطوا الكور جديد أنا قريت أنا قريت وقتها 2015 أنا ما بديت ليسونس نتاعي 24 فيديو توا سي 10 فيديو في بالي ديما يحسنوا فيهم دونك هذايا من الأخر من الأخر ما تحكي لي حتى شيء سي لو ميور كور موجود في العالم نتاع كمبيوتر ساينس يعلمك كل شيء من صفر واحد وانت تطلع للميموار وانت تطلع للبارتي ابليكاتيف وانت تطلع للسيكوريتي ويعلمك كل شيء على قاعده صحيحه ويعلمك بالسي خاطر تبدا ديما تقرا بالسي في الفاكولتي بعدكم وبعد تمشي للبايثون تمشي للويب وتمشي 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 من الاخر انا واحد من الناس سي اس 50 هو اللي حببني في الانفورماتيك هو اللي حببني في التعليم وهو اللي حببني معناتها في الدومين ككل باللي فيه اونيتمون ما نجمش نلقى حاجه مخير نجم نتبعها كي مش سي اس 50 هارفارد سي اس 50 دايخ حياتي كل توا ديما اي حاجه اي حاجه نقراها زد 50 في الاخر على الفاز دونك هارفارد سي اس 50 سي اس 50 تتقاو في اليوتيوب التصوير نتاعها حاطين قطوس عامل هكا اي قطات زي ما جاوا نتاعنا في البروغراماسيون ولا في الاودي اكس وكله غراتوي وفي الاودي اكس عندك اكسي لبلاتفورم اونلاين اخرى نجم تكودي عليها وتستي عليها وتجرب عليها ماهوش سهل كي صح اما برجوليه يخرج كومبيتونس مش عادي Merci beaucoup, Elie. Ça me fait plaisir quand tu écoutes le site dans les comments sur YouTube. Ok. Pour remarquer. C'est bon. Oui, dans les comments sur la diffusion par la vidéo YouTube. Ah, ben, ok. Tu peux écrire à Radik. Ok. Merci beaucoup, Aïchek. Donc, Mahmoud Ibrahim, c'est un professionnel diplômé de l'ESN. Pierre-Kina a le parcours en théâtre, professionnel et académique. Donc, Tfadal Marhbe Mahmoud. Assalamu alaikum. Ça s'en fait vider. Allô, allô. Ça s'en fait sauter. Wadah ou l'aller. Ça s'en fait vider. عسلامة ناس الكل أنا محمود founder of Mimos Cube ساقبل كل شيء حد نشكركم على الانفيتاسيون هذية به أول حاجة باش نعرف بروحي أنا شكون أنا محمود founder of Mimos Cube شنو Mimos Cube Mimos Cube هو أول Rubik's Cube Club and e-shop في تونس هما اللي كيوب كان شوتوا هكا في تصويرة فما كيوب صغير اللي بلي كله لازم تقدر كيوب كل كيف كيف نعلم في الكيوب هذوكم فرد وقت نعمل لي فونت اون ليني نتاع الكيوب هذوكم فرد وقت زاد نعاون لي ستارت ابس انهم يقدموا في لي بروجي نتاعهم يحبوا يدخلوا في الكوتي ديجيتال والا زاد يحبوا يطوروا لي ستارت اب نتاعهم به لازم كيفاش بالضبط معناتها عرفتها منين جيت معناتها الحكايه شنو كنت نعمل قبل كل شيء به مره انا بعد خديت كنت نقرا حاجه ديفيرون جمله على اللي قريته العامين اللي فاتوا مره هكايا بعد ما كملت خديت ليسونس نتاعي قعدت نخمم اسكو نحب نعمل حاجه اللي كنت نقرا فيها ولا لا لقيت روحي مانيش برشا انتريسي بالحاجه اللي نعمل فيها وانا فرد وقت بديت في البروجي هذا اللي نخدم فيه وعامل عليه جو وكل شيء وبديت في لي فونت اون ليني بديت نفهم كوتي ديجيتال بديت نشوف في لي زيفينمون
ندخل في الفي اسوسياتيف. تعلمت برشا حاجات من الفي اسوسياتيف اللي عرفتني على برشا حاجات. وفي نفس الوقت قاعد نفركس انا شنو لازم نعمل، شنو نحب نعمل انا بناخذ ليسونس، باش نعمل ماستر في حاجه اللي نحب نعملها بالحق. دور ندور مره الياس السبيكر اللي قبلي تلقاني في بوست نتاع لوزان، هو قرا وقتها يقرا بخمي غني في لوزان، نجح في بخمي غني باش قاعد دوزيام اني في الماستر. تلقاني في البوست نتاع الاي بزنس، مشي ندخل في لي ماتير، اسامي لي ماتير شخت عليهم، قلت هذوما بالحق جاوي عرفتك اللي ايفن ذو معناتها الحاجه اللي قريتها قبل ديفيرونت من الحاجه اللي نقرا فيهم كل شيء. قلت ماذا بك نقرا حاجه كيف نكيه، معناتها نتصور روحي باش نعمل جو والحاجات اللي نعمل اللي باش نقراهم نجم نابليكيهم حتى في البروجي نتاعي اللي انا نخدم فيه. بشويه ابليكيت ملول ما عرفتك اللي ابليكيت وقاعد نشوف اوكي، ومن بعد وندين نلقى روحي هكايا تقبلت، فرحت على الاخر وعرفتك اللي مانيش مصدق. وفرد وقت معناتك اللي تفجعت شويه على خاطر حاجه جديده بالنسبه ليا وكل شيء. وبديت نكتشف في الفاك والياس يحكي لي على الفاك وكل شيء والجو اللي فيها وكل شيء. وفما جماعه من الفاك نعرفهم كان يعرضوني في ليزيفينمون اللي كنت نمشي لهم. دخلت العام الاول نقرا في لي ماتير، نخسيب روحي مانيش باش نفهم برشا حاجات من الاول، نلقى روحي في لي ماتير اللي نقرا فيهم حاجات عرضوني في ليزيفينمون وفرد وقت اما اكثر ديفلوبي اكثر، ومن الحاجات اللي نعمل فيهم في البروجي نتاعي ديجا قعدنا نبليكي فيهم ما نعرفش اسميهم شنو، معناتها ما نعرفش شنو القرايه بالضبط، معناتها نقولش عليها معناتها في العام الاول خاصه انكادريتني باش انا نفهم روحي فاش قاعد نعمل، معناتها فاش قاعد نعمل في البروجي. هذه الحاجه اللي شخت عليها وفي الحق معناتها العام بخمي غني ماستر اول مره في حياتي نحس في روحي نقرا حاجه نحبها وما نحسش روحي نقرا جمله. والحاجه اللي لاحظتها برسمي في الفاك اللي كما قال لكم الياس بكري الاداره اول مره في حياتي نشوف اداره كيف في تونس، معناتها اداره او بالحق اداره طياره اللي كان حاجتك بحاجه يعاونوك ما تحسش لي اخشي نتاع بروف و اتيديون، معناتها يحسوك اللي انت بحق، معناتها كل اتيديون عنده القيمه نتاعو وعنده قيمته، ومعناتها اللي يعاونوك كنت تحب تخدم بروجي نتاعك كان فما دي بروجي تعملهم لوزين باش انك انت تنجم تخدمهم وكل شيء تقيدهم في السي في نتاعك. وفما فما الغادي كذاك اللي تلقى لي كلوب لي اسوسياسيون اللي في الفاك القديمه ما كانوش موجودين برشا، وكنت نكتشف فيهم معناتها نعرفهم اون جينيرال كل شيء. تكتشف الغادي لانفيرونمون ياسر طياره وعبيد كلها نفس الجو، معناتها كي تحس روحك تعمل جو قاعد تقرا فرد وقت، اللي هي حاجه صعيبه على الاخر باش تلقاها في اي فاك في تونس. تحس الفاك اللي قاعده تخدم بالحق، معناتها كي تلقى لي تلقى فما جماعه معناتها اداره وليزيتيديون والعبيد الكل قاعده تخدم باش طلع اسم الفاك، وقاعدة تخدم معناتها كي وتحب تخدم الخدمه هذيك، معناتها مش كي جوست واحد يمشي ويروح. تحس معناتها فما جمله سمعتها زاده اللي قال احنا مانيش نخدموا على فاك، نخدموا على ستارت اب، معناتها نخدموا على بروجي باش انه نطلعوه. والحقيقه تشوف البروجي على كل ما نحكي للعبيد على اللوزين وكل شيء يسالوا يا اخي اسكو تاتيك ولا بريفي هذايا، معناتها يقعدوا بهتين كيفاش معناتها فما فاك اتاتيك وتوفي حاجات هذوما. بالحق من بعد قريت معناتها كملت بخمي غني نجحت فونسيون دوزيام اني كيف كيف، ومن بعد بي اف نتاعي في البي اف نخدم بروجي نتاعي نخدم خدمت بزنس بلان على البروجي اللي انا نخدم فيه، معناتها بالحق قاعد نعمل في الحاجه اللي نحبها على الاخر. فرد وقت معناتها اللي حتى كي نكتب في الرابور نكتب في الرابور وعامل جو نكتب في الرابور خاطر قاعد نسبيسياليزي في البروجي نتاعي بالديتاي نتاع كل شيء، ماركتينغ بزنس كيفاش نخدم البلاتفورم نتاعي، معناتها كل حاجه بالديتاي نتاعها اللي انا اصلا معناتها ملي دخلت لوزين كنش بقول شيفغ دافير نتاع البروجي طلع على خاطر وليت انكادري اكثر بالحكايه هذيك. وتحس لي ماتير مشكلي جوست تقرا في ماتير هكاك، قاعد تقرا في دي ماتير سبيسيفيك اللي باش تستحقهم بالحق، وديما فما ميزاجور وديما فما ميزاجور، وخاصه بالحق وقت الكورونا معناتها تحس بالرسمي هي ليكول سوبيريور ديكونومي نوميريك، تحس اللي فما ديجيتاليزاسيون بالرسمي مش معناتها جوست كلمه هكاك نقراو اون ليني. فما فازا شخت عليها زادك اللي عملوها اللي في الفاك اللي وقت العباد باش متمسش في دي بريزونس فازيت هذاكم الكل اللي كيو ار كود في الباب باش انك تتعدى، معناتها كما نقولوك كلي ديما فما حاجات انوفاتيف تشوفهم باش تحس حاجه مزيانه. بالحق انا اي ريكومند على الاخر الفاك معناتها لوزين وكل شيء،
انا الاكسبيريونس كانت طايره على الاخر بارابور اي حاجه قريتها قبل. ما حسيتش روحي نقرا برشا، ما حسيتش الضغط كبير على الاخر في القرايه، خاطر تحس الماتيريات اللي قاعد تقرا فيهم ديجا معناتها عمل عليهم جو وقاعد تتعلم بالحق. وبالحق الحاجه اللي ننصح اي واحد باش يدخل الفاك ولا حاجه، ما يخممش في النوتات، ما يخمم لانه باش يتعلم، معناتها يخمم انه لي ماتيري هذوكم باش ياخذ منهم دي زانفورماسيون اللي باش يتعلمهم باش ينجم يقدم بهم. وتشوف معناتها لي ستوديون تاع لازين قاعدين يطلعوا بشويه من برشا جهات، اوكي صحيح لازين جديده يتسمى بارابور لدي فاكولتي اخرين، وتشوف كيفاش لافونسمون بالفيتيس هذاك، وكيفاش فما توا كونكورونس مع دي زونيفرسيتي اخرين اللي هما اسمهم كبير على الاخر وكل شيء، وتشوف ديفيرونس الكبيره في برشا دي كوتي وكل شيء. اما بحق انا ننصح العباد اللي يحب يقرا حاجه مغروم بها، انت بالديفلوبمون مغروم بالبزنس مغروم بالحاجات اللي موجودين في لوزان، اكثر فاك ننصح بها هي لوزان في الكوتي هذايا. معناتها اي واحد زاد ما يخافش من الاول على الاخر، عادي كي باش يلقى انفيرونمون جديد عليه، باش يلقى عبيد من دي كولتور ديفيرونت وكل شيء، معناتها كيفاش خاطر من العبيد كل واحد من بلاصه اللي مش العبيد الكل تخمم كيف ديما، كي واحد يدخل في الفاك من الاول يلقى روحه بيرتوربي شويه، كي ما يعرفش شنو باش يعمل، ما يعرفش كيفاش الانفيرونمون باش يكون. انا نقول لكم الانفيرونمون ياسر طياره مزيان على الاخر، صحيح انكم باش تقراو اون لين يشتر بريزونسييل ولا حاجه كيف هكاك، اون لين ولا بريزونسييل دون لين ماكمش تلقاو صعوبه كبيره على الاخر. عندك الميل نتاع لوزان اللي هو فيه درايف ليميتي، اللي اكثر حاجه تنجم تعمل عليها جو درايف ليميتي تحط فيه اللي تحب، وعندك باش تستعمل جوجل ميت اللي تنجم تحكي مع الاساتذه، تحكي تبعث ميل يجيبوك بالوقت، حاجتك اي حاجه يجيبوك بالوقت، حتى الاساتذه اللي حاجتهم عندك نقولوا كيف حتى الأستاذة اللي حاجتك مثلا حاجتك بروفك باش تسألو على الماتير نتاعك يجيبك من غير حتى مشكل، ما تحسش معناتك اللي فما سلطة ولا فما حاجة كيف هكاك، تحس الناس كل كيف ومحلاهم وذاتس إت. هذاك شنو نحب نقول لك، ميرسي لذهنك معناتها ميرسي على الأوبورتينيتي هذايا تنجم تقول. Merci Ibrahim, merci beaucoup. Je te félicite pour ce beau parcours au col. C'est très passionnant la hakika. Ou je voudrais ajouter, c'est vrai le zen qui te fait être lienti fi famille, makch fi idara wala haja. Même un simple bonjour ça a tasbih mel l'idara wala n'importe mel les enseignants. يهز لك المغال وتحس روحك ان famille makch معناها داخل هكا قرايه وكسيستم اللي عندنا ديما مقبل. مرسي بوكو. دونك توا باش نتعداو السيكسيون كيو ان اي. فما كيسيون قال لك بور لي سيانتيفيك شنو هما لي سكيلز اللي نجمو يبداو يعملوا عليهم طلع من توا. باه انا الحاجه اللي نقول لكم انت تركزوا فيها وكل شيء اللي هي كي باش تدخل الفاك خمم انك باش تقرا صحيح، وخم انك باش تخدم معاه في الفي على الفي اسوسياتيف في الفي اسوسياتيف نتاعك، اش معناها باش تدخل في لي كلوب لي اسوسياسيون، خاطر القرايه وحدها تنجم تقول راهو في اي بلاصه قرايه وحدها جوست باش تحط معناتها كان في السي في نتاعك من بعد باش تحط لي انت قريت في فاك اوكا هاو ما عملت حتى شيء معاها. معناتها اي واحد يبدا عمل اي حاجه اخرى تعلمها من دي كلوب دي اسوسياسيون ولا من اي اوبورتونيتي ولا ايفينمون شارك فيه هذيك باش يلقى بلوس عليك انت. معناتها الحاجه به هي الحاجه ذي متوفره في لوزان، معناتها فما لي كلوب فما الاندرويد كلوب فما جوكر فما لينكتوس فما برشا كلوبات اللي تنجم تدخل في الكلوب هذوكم لي كلوب اكتيف، معناتها تلقى العباد في يعملوا لك فما دي فورماسيون تعلم حاجات اخرين، حتى انت فما حاجات معناتها باغ اكزومبل تنجم تتعلم فيديو اديتينغ في الاندرويد كلوب، فما ديز اوبورتونيتي تعلمهم في وسط الفاك، حاجه تعلمهم في وسط الفاك ومن برا من الفاك ونفس الانفيرونمون كل شيء. انا نقول لك معناتها حاول اكتشف الدومين لونتربرونيا، حتى كان انت ماكش معناتها مغروم بالانتربرونيا، ما تشوف شنو موجود كلي ستارت اب ولي بروجي اللي موجودين، وبشويه تلقى روحك تبدا قاعد ديفلوبي في روحك، ديفلوبي في البيرسوناليتي نتاعك. والحاجه من اهم الحاجات هي ديفلوبمون دو بيرسوناليتي، ديفلوبمنت بيرسوناليتي بالحق تشوفه معناتها من عام لعام
وتشوف اللي فما افونسمون اللي هو من بعد يخليك اصلا تنجم تحكي وتنجم من بعد حتى في شركات يفركسوا عليك هما مش انت تفركس عليهم انت مش انت تفركس على خدمه الشركات هما اللي يحبوك انت تخدم معاهم C'est vrai, Ibrahim. Déjà, je voudrais mentionner la vie associative le ZEN. Offre l'opportunité de travailler dans de nouvelles expériences. J'invite la belle école à travailler dans les clubs. D'ailleurs, en la première année, j'étais membre de plusieurs clubs. Je trouve l'entourage ou je trouve plus d'expériences. Donc, Kolchay a un avantage ou un inconvénient, bien sûr. Sinon, Tawa, femme à question, Echer. Nahda Barka. Kalik, Mania, Eno, Akter Matloub, le français ou l'anglais? B, français ou l'anglais? D'accord. B. حاجه بيه فهم برشا معناتها اساتذه في الفك اللي ما يقلقش انك تبريزونتي بالانجلي ولا بالفرنسي معناتها اللغه اللي انت تلقى روحك مرتاح فيها تنجم بريزونتي بها خاطر معناتها الحاجه اللي تشوفها انه ما حاجتش معناتها صحيح لازم تكون قوي في اللغه معناتها باش تقرا اي حاجه اما حاجته بيك من اهم الحاجات انه تفهم فاش قاعد تقرا تفهم فاش قاعد تعمل مش جوست تحفظ وتصب ولا حاجه كيف هكاك معناتها حاجه باهي اللي تلقى ما باغ اكزومبل فما حوتك اللي تحب بريزونتي بالانجلي ما فما حتى مشكل اللي تنجم بريزونتي بالانجلي كان تحب بريزونتي بالفرنسي كيف تنجم بريزونتي بالفرنسي بي اف ام تاعي عملته بالانجلي فما شكون عمله بالفرنسي معناتها اللي ما تلقاش المشكله ان تاع لي لونغ اللي المهم انت تكون فاهم فاش قاعد تقرا لا فورماسيون توصل هذاك هو المهم فما دي بريزونطاسيون او دي بروجي اللي باش تخدمهم في وسط المعطوس القرايه بخلاف لي معناتها فما هو يتحسبوا دي دي اس معناتها دي اس هو كيف دوفوار دو كونترول في الليسي وفما حد معناتها تكتب بالفرنسي ولا تخدم تكتب بالفرنسي فما دي بروجي اللي باش تعملهم بريزونتي تعلم كيفاش تبيتشي فما تعلم كيفاش تحكي فما برشا حاجات اخرين اللي يعاونوك سو الانجلي ولا الفرنسي نقول لك لانفورماسيون اللي باش تتعلمها هي اللي تركز عليها وبتبيع لي لونغ مهمين ما يضيعوش لي لونغ وكل شيء اللي تشلق الزوز كا سي فري ابراهيم انا ديجا في الفاك معناها لي زونسيون سون تري كومبريانسيف تعمل بريزونس اتيسيون تاعك بالفاسون اللي انت تحبها معناها سواء بالفرنسي سواء بالانكلي دونك حاجه باهيه دونك تاو جو تيان ا ريميرسي ابراهيم محمود و اليس مناي اللي حضروا معنا اليوم Où c'était en termes de contenu très enrichissant, et je te félicite encore, je vous félicite encore pour ces beaux parcours. Donc, merci beaucoup, Aïchek. Merci beaucoup, Aïchek. Donc, tu as dit que tu as dit que tu as dit Feriel, tu as dit donc tu as dit que tu as dit que tu as dit que tu نسمع فيك فريال مرحبا باهي ساعة نسفي ديزولي على قبليك باهي مانيش باش نطول عليكم باهي كيما حكيت لكم قبليك قلت لكم بعد ما بعدك العام ونص لو ترون كومان انا جي اوبتي بور لو بي اي سي لو بزنس انتيليجنس باهي انا علاش نقول القايل جي اوبتي بور البي اي على خاطر ثاني انا بعد اكل عام ونص ذوكم تخونكو ما فهمت روحي وحسيت روحي جو سوي دوي ونحب تو سكي دوني نحب ليسبري اناليتيك وكا استراتيجيك هذاك ونمن اللي لي دوني هما لو تريزور تاعو نتاع الدنيا الكل واللي بالحق لازمنا اون لي اكسبلوات بالكدا بي نقولوا شنو هي لوبجيكتيف نتاع البي اي اللي انا اخترته كسبيسياليتي لوبجيكتيف نتاع البي اي غيرمون هو سي دو فورمي دي ديبلومي كي سون كابابل دو كونسيفوار دو كونفيغوري دو ديبلوي دي سيستيم ديد لا ديسيزيون دي سيستيم ديكستراكسيون دي دوني او جيستيون دو كونيسونس اي تو هذايا الكل دون لو بوت اي لو ديسيدور ا بارتير ماك لاناليز دو دوني ولاناليز دو فوي دو دوني اللي انت عملتها
يخذ la décision adéquate. B, les compétences اللي باش يخرج بينهم le diplômé ou اللي هو معامل spécialité اللي هي بي اي. Et là, je trouve اللي فما deux volets تاع compétences. فما des compétences techniques ou des compétences relationnelles. B, نحكيو les compétences techniques اللي هو انت réellement باش تخرج tu sais كما حكيت لكم قبليك هكا الاسبي نتاع concevoir configurer déployer les systèmes de la décision يكون عندك un niveau avancé في tout ce qui est informatique et tout اما زيد باش نحكيو على الاسبي relationnel اللي انت عندك هكا l'esprit analytique ou logique عندك عندك savoir écouter réellement خاطر لازمك تسمع باش تعرف comment tu vas exploiter tes données ou كل شيء B عنا بي شقول القايل لونتربريز علاش تحب ان سيستيم تحب على ان سيستيم تاع بي اي وعلاش تقول انا باش ننفستي في ان سيستيم دو بي اي بي تو سامبلومون على خاطر لو سيستيم تاع بزنس انتيليجنس هو اي بيرمي داكسيليري لا بيرفورمانس اش معناها في لونتربريز نتاعنا اون فا اكسيليري اكا لو طون دو رياكسيون مش كيما مانيش قاعدين اون اكسبلوات لي دوني ou manish réellement on va pas anticiper le hajet li najmou siroulna donc à travers l'exploitation des données ذيا كيفاش باش نخرجوا من الفوي دو دوني نتاعنا دي كونيسونس وكل باش خلينا اول حاجه البيرفورمانس تطلع لو طون دو بارتاج دو لا كوميونيكاسيون تخلط في ساعه و اوتونوميزي لي زوتيليزاتور لي يخدموا في لونتربريز نتاعنا اش معناها معناها لوتيليزاتور نتاعنا يولي الي اوتونوم ينجم يخدم وين هو مش لازم فك البيرو نتاعو فك الاورديناتور هذاك البيرو تشيك نتاعو ايتترا الحاجه الثالثه اللي تخلي لونتربريز اللي هي تانفيستي في سيستم بي اي هي عندنا اون فيزيون اوغمونتي تولي تشوف لا فيزيون ا 360 ديغري وعندنا وقتها بور ناخذو غيلمون اون بون ديسيزيون بي باش نحكي دابا على لو باركور اكاديميك نتاع البي اي كيفاش باش يبدا بعد ما كيما قلت لكم انا قريت 3 قريت بلو 3 سيمستر اللي هي عام ونص فرانكومان وقتها تو شوازي لا سبيسياليتي نتاعك كيما حكيت لكم قبليك احمد اي بزنس لبنى بيس و انا بي اي دونك شنو هي تقرا فيها لا سبيسياليتي عندك tout ce qui est programmation avancée tout ce qui est développement فيري الكونيكسيون malheureusement ماهيش ستابل et analyse de logiciel تقرا فيها l'ingénie logicielle les architectes de modélisation des entrepôts de données اللي انت تاخذ فيها la donnée تعملها traitement فيري malheureusement مانيش نسمع فيك معناها الكونيكسيون ياسر خايبه je suis vraiment désolée معناها donc merci à les informations اللي عطيتهمنا donc توا باش تحكي لنا مدام عفيف في السوجي هذايا donc خليكم مع مدام عفيف مرحبا مدام عسلامة مرحبا بكم merci beaucoup à l'initiative de la part de nos chers étudiants Marhaba les bacheliers, donc félicitations pour le bac décroché fait les conditions actuelles. Et là, je vais parler, désolé, on a déjà fait le mythe, donc je vais parler de deux points. Le point, la culture de l'ESEN, maintenant, le point de vue enseignante, ou le point, c'est l'esquisse. Je suis enseignante, le profil, le profil de l'ESEN, en fait. Je me situe à l'intersection de deux disciplines, l'informatique et le management. Où la, en fait, on a une maîtrise en informatique appliquée à la gestion. Bac économie et gestion. On a la maîtrise en informatique appliquée à la gestion dans le temps qu'on a fait la formation. Donc, juste pour souligner les clés, et nous raho tkoun bac économie ça n'a rien à voir معناها c'est l'attitude نتاعك انت انت كيفاش tu vas te comporter ou d'ailleurs hatta raho l'ouzara qui hatine معناها في الجيد وعاملين la répartition في l'orientation راهم فما des experts derrière le guide de l'orientation universitaire معناها ماهمش حاطينهم de façon aléatoire qui les حطوا بالك شي ينجح ولا لا vous avez les compétences nécessaires
وساشون كيما قالوا لكم صحابكم tout à l'heure les étudiants de l'ESN انه راك باش تقرا البروغراماسيون من الاول peut-être le rythme باش تحسوا ساعات il te dépasse وقت اللي باك انفورماتيك يبدا فاهمهم لي كونسيبت وانت تحس روحك ان بو ديكالاج في الكور نتاع جيستيون هو باش يحس روحه نفس الحكايه دونك حتى نرجع لكم بعد فما سكيل بحسب رايي انا مهم ياسر باش نحكي لكم عليه في البوان ثاني باش نحكي لكم توا على البوان الاولاني دونك انا قري في الليزين قري سيستم دافورماسيون وقري مانجمنت وسوفت سكيلز دونك لو بوان الاولاني باش نحكي عليه هو لا كولتور دو ليزين La culture de l'ESN, on n'exagère pas, c'est la culture d'une famille, allez, d'une famille. Ou je dis que peut-être que ma femme a tout le monde, la vie en rose, on a les composantes de la vie, donc c'est tout à fait naturel, il y a le B ou le Khaïb. Le B, c'est que nous la structure petite, l'effectif par rapport à d'autres établissements, ma n'est pas le nombre dans ou حتى اللوكال اللي كيما قالت مني القبيله معناها شبه لونتربريز اللي هو فيرتيكال ما فيش كور كبيره ما فيش كور دو موا فيرتيكال معناها تطلع في دروج دونك دي سال هما اصلهم كونسو كيما ستركتور نتاع انتربريز دونك قرابك اللي توي اوبليجي ديما حتى في لونتربريز فماش بلاصه كبيره كلي كل واحد في الناس كل تعرف روحها تعرف بعضها بالوجه دونك اكل كولتور انه الناس كل يسر قراب لبعضهم في الـ في الـ في الغولاسيونيل في ليكوت انا جو مو كونسيدير معناها على ليكوت دو ميز ايتوديون وبارشا من لي كوليك بتاعي سانت على ليكوت في لي زيد كان عندك مشكله فما شكون في الاداره معناها بلو بيرو دو ديريكتور دونك الباب تدخل ما فماش بارشا بروتوكول لا ستركتور اي لي سوبل لي فليكسيبل لي جون معناها البريزيدونت نتاع الجامعه رئيس جامعه منوبه تقول لنا نحسكم نتوما كيما ستارت اب هكا هي اون ديناميك معناها في ساعتنا لا رياكتيفيتي دونك افيك لي ايتوديون مش نقول كل شيء عمرها ما صارت مشاكل ديما تصير معناها حاجه دي بتي زانسيدون تاع ساعات واحد ني با ساتيسفي من حاجه كيما في حياتنا كيما في عائلتنا كيما في حياتنا مع اصحابنا سي توت افي ناتوريل مي حتى كي تصير مشكله اوني على ليكوت اون ايسي دو ريزودر والناس الكل معناها اون برون بوكو دي انيشياتيف باش نجمو دايوغ العامين الاخرين هذوما كانوا من اصعب العوام حتى انا بيجي في الكارير نتاعي ونتصور حتى بور لي ايتوديون ولي كوليك دونك وانتوما نتصور زيد لي باشوليي توا هما عاشوها ليكسبيريونس كيفاش عداو العامين الاخرانيين نتاع ليتود معناها نتاع السكوندير نتاعهم في لي كونديسيون تاع الكوفيد دونك احنا اون ا دو فير بروف دو برشا بيرسيفيرونس برشا صبر برشا بريسيون دو بار اي دوتر دونك اي اون ا بو غراس لاك الكوهيزيون دو ليكيب كلها انه نجموا انصوب لاني يونيفرسيتير اون اسور معناها ان نيفو دو كونيسانس ما نضيعوش معناها مش خاطر باش نعديو العام نضيعوا لا فورماسيون الحاجه اللي نقولها لكم نتوما معناها كوم نوفو باشولي انه ملي باش تدخلوا نتوما حاضرين تصور باللي صار باللي كونديسيون تعديتو بهم في الباك ملي تدخلوا فوز سي دو سويفر باك ايكونومي باك مات ديما باش تلقى ماتير ما قريتهاش قبل باك معناها كلكو سوا لا سبيسياليتي دونك essayez de suivre, d'ailleurs le rythme, quelles que soient les conditions, t'acquera en ligne, t'acquera en présentiel, essayez de suivre. Qui m'a parlé comme notre directeur tout à l'heure, Raoul, ou l'âme, n'est-ce pas qu'il qui notre loulé l'université, âme sérieux. Changement, qui me sert à me n'est-ce pas que tu as ça, il va choisir, hakat tachir, toi les tochres, toi les amouches, pas d'ardeur, je barche, que lui qui fait femme, je connais, mais il ne s'intègre pas à ce habou, home, tout comme les gens, les skins, le foyer. Donc c'est une année qui est un peu difficile. خاطر فيها قرايه وفيها انتغراسيون دونك انا معناها جو فوز انفيت انكم نتوما كلكو سوا الفيليير اللي باش تاخذوها والقرايه باش تقراوها انكم نتوما فوز انفيستيسي من الاول دو فاسون ريغولير تخدموا باش ما تضيعوش لو ريتم الحاجه اللي في ليزين فو بوفي بروفيتي منها الغولاسيونيل توا نتوما جماعه اللي كي اورغانيزي ليفينمون اليوم معناها عندكم لي كونتاكت نتاعهم تعرفوا اساميهم اعملوا برشا ريزوتاج عملوا برشا ريلاسيونيل بروفيتي يسهل عليكم ما فهمتش حاجه ماكش فاهم حاجه في السيستيم من الاداره من لي زانسيون بلس فو معناها فو ديفلوبي فو ريلاسيون فو ميزي سور لو ريزوتاج بلس تسهل لكم وتكون حتى المشكله تنجم في ساعه تلقى لها حل خاطر عندك شكون معاك ينجم يجاوبك ونجم يعطيك من الاكسبيريونس نتاعو الايدي هذيا تهزني للبوان الثاني اللي هو لي سكيلز واللي هذه هالريزوتاج هذيا هو سوفت سكيل مطلوب على الاخر باش تنجم انت توا تو ايفولو دون ان موند كيما قالوا نو زيتوديون اللي هما على فوا دي اي نو ديبلومي كي سون دي اكسبير معناها اي كونفيرمي باللي ستارت اب نتاعهم باللي بروجي نتاعهم لو ريزوتاج هذا هو في الموند موفون اللي يتحرك اللي ما فما حتى شيء ستابل
ما تعرفش عليها كيفاش تتبدل شو مال لي فاريابل كي ما فماش ستابيليتي وحنا نقراو فماش ستابيليتي في لي زونتربريز يعني لا بوست ستابل لا تكنولوجي ستابل دونك يزمك ديما انت عندك اون كاباسيتي دادابتاسيون وكل ريزوتاج والغولاسيونيل يعاونك برشا انك انت تتادابت وتتانسبير وتعمل تتقاسد الغولاسيون مع كليون مع بارتنير منها تمشي للبرانش الثانيه نتاع الريزو تو ماكسيميز لي شانس نتاعك باك الريزوتاج وبالغولاسيونيل نبداوها لاتيتود هذيا والكومبورتمون هذا ملي نبداو نقرا في لي كلوب فو بوفي معناها عندنا لي كلوب نتاعنا محلاهم اون غراند ديناميك دونك vous pouvez profiter et développer les compétences internes ou les skills et les soft skills par l'entraînement. Je me dis que la communication, je me dis que والسوفت سكيلز انا نحطو بوحدهم خاطر السوفت سكيلز عندهم اون امبورطانس ماجور بيان سور هما ثلاثه ما نجمش نطيح واحده على واحده لا تكنولوجي سي فوتر كور دو ميتيه سي فوتر سبيسياليتي فو دوفي فو انفستير اكل لونتربرونيا والمانجمنت والاي بزنس وال تو سكي كوميرس الكترونيك وكل الانترسيكسيون ما بين لا بيور تكنولوجي اي لو موند دي افير كيف كيف زاد هذاك سي لو موتور باش نجم انت تعمل لو ديبلويمون دو لا دو تكنيك دو بيرمون تكنيك يزمك اكل في الموند دي زافير في الموند دي زانتربريز باش تنجم وي باش تستعملها خاطر التكنولوجي دونك يزم عندك دي كونيسانس على لي زانتربريز وعلى المانجمنت لي سوفت سكيلز اللي هما معناها باش نعطيكم ان ليان نحطو لكم اسمه www.digitaltalent.tl سي تان فيه ريفيرونسييل ميتيه ريفيرونسييل ميتيه هو فيه اسامي نتاع الخدمه نتاع الديجيتال تاع الموند ديجيتال معناها تقراو اي بزنس تقراو بزنس انفورميشن سيستم بي اي كلكو سوا لا سبيسيالتي اللي تقراوها في الدومين دو ديجيتال تلقى شوما لي كومبيتونس باش تلقاو كونسيبتور ديفلوبر اناليست ايتترا تدخلوا للديجيتال تالنت.ان تلقاو لي كومبيتونس تكنيك عليك انفورماتيسيان شويز ماك تعرف ou les compétences ou les soft skills tout le cas ou la communication ou le problem solving ou le réseautage etc ou tout le cas ou même quelle pondération est-ce que il y a 1 2 3 4 5 مثلا est-ce que c'est une compétence un soft skill des compétences primordiales ولا ثانيه ولا شنو الدرجه نتاعها معناها قبيله قالوا شنو هما لي سكيلز اللي نستحقوهم تدخل هوني هو ريفيرونسييل ميتي عملت وزاره التعليم معناها بروجي فيه وزاره التعليم العالي وفيه دي انستانس امريكان معناها فيه دي اكسبير على شان انترناسيونال معناها حتى على شان انترناسيونال اكل لي سكيلز هذوكم تبداو من توا فوز اسيي دو ترافايي سور لي سور سي كومبيتونس بالبراتيك بال اصلا انت كي تبدا اون في تعرف اللي هذوكم سو سون دي كومبيتونس لازمين بطبيعتك باش تبدا تحاول تقول بون في الكوميونيكاسيون باش نحاول في الـ في الـ في الـ في الريزوتاج باش نخدم عليها في البابليك سبيكينغ دونك باش تبدا انت تشوف فما اون كومبيتونس كبيره تعلموها سورتو في لي كونديسيون هذوما ديفيسيل اللي هي لا ريزيليانس المرونه واللي نستحقوها برشا في بلوس فما كومبلكسيتي في الانفيرونمون اللي داير بينا بلوس انا بوزوان دو ريزيليانس باش نجمو ان سادابت et quel que soit le changement il كون عندك انت مايند سيت معناها في مخك tu es prêt مش تصير حاجه تتبدل انت تضيع لي روبير نتاعك دونك وانتم تقراو يلزمكم هالريزيليانس هذه فو معناها فو ديفلوبي سيت كومبيتونس انك انت tu es prêt انه يصير changement يصير ان problème يصير incident que ce soit sur le plan personnel انك انت تحاول تحافظ على الاستابيليتي نتاعك et tu planifies. Bien sûr, pour la formation, on a des cours de projets professionnels qui fait que tu planifies pour l'avenir de leadership. Mais bien sûr, on a même fait les cours. C'est l'initiative de l'étudiant qui est primordiale. Les étudiants, ils sont les acteurs. Tout dépend de vous. Pour moi, ce que je vous... l'aham recommandation et nous tout dépend de vous. Vous avez tout le potentiel, toute l'énergie, toutes les possibilités devant vous. Essayez de vous investir, de manière et d'être en veille avec l'évolution technologique ou l'évolution enfin les compétences ou même à l'échelle internationale. Manière Kabila Kifkif, la question a été posée. Et nous à l'échelle internationale, est-ce que c'est demandé ou elle est
Donc à l'échelle internationale, qui les référentiels de ma métier ou les skills, ce sont des skills demandés partout. Donc quand tu as un en plus de tes compétences techniques li huma معناها bien fondées خدمهم بالقد ou tu maîtrises bien ces compétences, les soft skills يعاونوك انك tu t'adaptes, tu t'intègres ou تعرف زيد tu communiques et tu te valorises ou تعمل like personal branding باش تنجم كان تحب tu accèdes à des universités voilà à des entreprises étrangères. Je vous remercie. Bon courage à l'orientation universitaire ou bienvenue à l'ESN. On sera très content de vous accueillir parmi nous. Donc, merci, Roya. Merci, Madame Afef. Je vous remercie infiniment. Les informations les attitudes d'Alioum. C'est les conseils les stages un bachelier, معناها باش يدخل la vie universitaire. Donc, merci beaucoup, Madame Afef, encore une fois. Je vous en prie. Donc, tawa nta'addaw ma madame Kamoun bach tahki lkom al comment معناها tختار le choix d'orientation نتاعك par rapport la personnalité نتاعك donc bach ta'awnkom bach tختارو le choix en tant que les caractéristiques comme les compétences معناها vraiment باش يكون un conseil neutre بعيد على الزين بعيد على اي حاجه donc مرحبا بك madame Kamoun. Donc tenez un شويه madame Kamoun. Bonsoir madame. Je suis là. Nasma, oui, Nasma. D'accord. Merhaba bik encore une fois. On dit Nasma fi bdaya tawa. Oui, Nasma fi, très bien. Donc, hné vous avez tout dit en fait. Pratiquement tout dit. Juste je te demande Rue s'il te plaît de mettre juste la diapo le diapo Luleni. Juste le diapo Luleni kaha. Alors, Anna, bon, je vais me présenter rapidement. D'abord, j'ai retenu quelques expressions des étudiants qui m'ont extrêmement ébloui. Déjà, je vais vous dire notre naqra ma'akoum, naqra antkoum, tellement ajbetni la formation et surtout ce que j'ai retenu, ça m'a lié à ce قال فاكولتي ان فيت تعيش فيها معناتها خاطر تعيش راهو سي تري امبورطون كونت يدي تعيش فيها معناتها كي يولي واحد دارو فو لافي بيان بريزونتي دونك دارو يعيش فيها دونك يحبها il a du relationnel حتى دارو c'est une manière de gérer معناتها comme une petite entreprise entre guillemets ou qui يخرج ماذا بيه يخرج dans un espace là où ici il passe la plupart de son temps donc dans un espace où bidou يعيش فيه ou donc كلمه يعيش فيها عجبتني على الاخر et ce que j'ai relevé aussi cette appartenance à l'école اللي هي ماهيش موجوده الحقيقه on la trouve pas chez toutes les dans toutes les facultés et malheureusement de moins en moins et donc je suis vraiment fière de vous les jeunes, je parle essentiellement des jeunes, comment vous avez présenté votre école ena kanjit معناتها bachelier tawa معناتها j'hésiterai pas pour mettre le premier choix ESN. Bon voilà, je ne vais pas trop m'attarder, c'est juste que je me présente rapidement. Donc là, je suis enseignante de base, je suis enseignante à la fac, donc c'est tout ce que vous dites me parle énormément. Je me suis orientée dernièrement, enfin il y a quelques années, pour tout ce qui est coaching et notamment l'accompagnement de jeunes. Je fais de l'orientation je fais de l'orientation de vie plutôt que l'orientation tout court. À la khatr, quand on parle de l'orientation, c'est pas uniquement l'orientation professionnelle, c'est pas uniquement l'orientation talqraya, c'est une orientation hata au niveau des étudiants, que ça soit tawa au niveau du choix des parcours au niveau des facs, en cours de formation, voilà au niveau de l'insertion professionnelle. Mais il y a toujours des parcours d'orientation
les humains qui peuvent guider et qui peuvent nous permettre d'aller dans le meilleur, sur le meilleur chemin qui soit. En fait, je vais quand même commencer par une petite storytelling, dans le sens où moi, j'ai quand même pas, ils ont présenté leur âge. Moi, je vais pas présenter mon âge, mais aussi je suis étudiante maintenant aussi. Donc, moi, j'ai fait des études HEC. J'ai fait un parcours bac. J'étais bac sciences. Et j'ai fait donc un parcours HEC classique. Après, j'ai fait un master, j'ai fait un DEA dans le temps. Il n'y avait pas de master. Donc, j'ai fait un DEA. Ensuite, j'ai intégré l'enseignement. Et dans tout ce parcours-là, en fait, et là, malheureusement, le fameux score, m'a khallat nich bach na'ma chen hab. Donc, et là, dans le temps, je voulais faire quelque chose, en fait, l'INEPS, le fac de sport. Dans le temps, en fait, un jeune de 18 ans, on peut être influencé par nos parents, par nos familles, par nos camarades. Je ne veux pas dire à l'environnement. Donc, tout ça, en fait, c'est légitime de réfléchir comme ça, mais en même temps, الحاجه اللي peut-être ما قالوهالناش احنا قبل و peut-être certains atouts توا certains de nos jeunes aujourd'hui et d'ailleurs c'est ce que je vois maintenant ils tracent un projet de vie ce qu'on appelle un projet professionnel معناتها c'est légitime واحد 18 سنه يمكن ما يعرفش على روحه شنو يحب يعمل mais انا je vous invite à réfléchir على بالمقلوب en fait معناتها غدوه كيفاش ترى روحك comment tu arrives à te projeter oui tu te projettes est-ce que tu te projettes في espace تاع de travail صغير معاك في بيرو معاك برشا عبيد معاك في البيرو donc là où ما عندكش مشكله dans le travail d'équipe voilà au contraire tu préfères travailler tout seul est-ce que demain tu as envie de travailler de voyager partout dans le monde donc tu as envie de plus un métier dynamique qui bouge etc voilà plutôt matabik khedma معناتها on va dire entre guillemets متكوز يا شويه معناتها ما فيهاش برشا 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 dynamique ou برشا mouvement ou برشا donc voilà معناتها شنو mes capacités شنو mes connaissances شنو mon potentiel شكوني انا en fait شكوني انا وكيفاش نحب نكون غدوه معناتها c'est ça en fait la réflexion que j'ai envie de rajouter par rapport à tout ce qui a été dit على خاطر توا c'est vrai تو مش نعاود نرجع على soft skills وعلى هذوك كلهم كما قالت مدام عفيف c'est devenu un socle très important اللي هو معناتها مهم ياسر في حياتنا واللي هو en fait il y a des jeunes qui sont déjà favorisés par l'environnement familial وعندهم معناتها من التربيه من l'éducation مش من القرايه معناتها نحكيو من اللي واحد يعطي كنت صغير المفتاح الدار باش تمشي تقرا وتروح وعندك المسؤوليه بتاع باش تحل باب الدار من اللي انت صغير حتى لين تكبر وثم شكون دي بارون يخاف على ولده يخاف على المفتاح يخاف على برشا حاجات دونك يقرا سو كي تو تافي ليجيتيم اون اي توس ديفيرون اي دونك هكا الولد الصغير هذاك يطلع بلوز او موان يخاف من كل شيء الي كوم ميم اسيستي اي نا با كونفيونس ان لوي وهلو ماجر Donc, en fait, l'éducation et comment on forge notre personnalité est type d'amélioration. Donc, au bout de choix, tu as un idole, c'est comme un modèle pour toi. Donc, si je prends des métiers très classiques, on va dire, digital. Tawa c'est il y a pas à dire معناتها c'est le métier actuel معناتها tawa ou d'ailleurs si Anis tout à l'heure il a dit gestion وحدها tawa ma عادش تكفي effectivement moi je confirme elle est je suis dans une institution elle on est dans un département je travaille dans un département purement de gestion où l'année dernière on a été obligé d'ouvrir une licence en marketing digital et pour lesquels les enseignants et les étudiants et le staff administratif on a mis معناتها لو كيفاش يقولوها ثنينه الركبه باش ان فيت تعلمنا برشا حاجات اللي
Et bien sûr, ça demande un investissement et ça demande aussi un terrain favorable. Un étudiant, voilà, un bachelier, il est mouche maghroub, le coul, tout ce qui est informatique ou tout ce qui est maghroub, dans un domaine qui mène haka. Ou d'ailleurs, il y a pour, je n'ai pas parlé à Madame Afif ou à la Sianis ou à la Libak. J'ai vu dans les commentaires, malheureusement, on est toujours conditionné par le nombre, par la capacité, par le score, par des chiffres, on va dire, qui vont quantifier quelque chose, alors qu'au fond, peut-être, hata, yum kun fil bac lettre, avec un yu yitab ou yu, ma douche complètement, hata base. Fait le maths ou elle fait les matières on va dire informatiques ou la gestion ou l'économie et il va qui m'a dit madame Afif en fait c'est une posture malte il s'accroche doublement ou triplement probablement mais il va avoir une motivation en tête et il est probablement on va pas généraliser malte certainement mais il est probablement il peut c'est un déclic j'ai ou où il peut évoluer, où il peut exceller dans cette formation. L'un n'empêche pas. Bon, c'est vrai que, on va dire, le plus classique, c'est des bacs maths, je pense, d'après ce que j'ai compris. Mais où le bac éco, je pense que ils ont beaucoup de facilité pour pouvoir réussir aussi. C'est pas donc il fait d'affaire de motivation, il fait d'affaire de volonté, il fait d'affaire de posture. Et l'autre le bien. Donc, je reviens par rapport au projet professionnel. Et l'année, c'est que il y a aussi, donc je disais, il y a aussi cette vision. Qu'est-ce que je veux être? Comment je me vois demain? Avec Alechena, d'ailleurs, parce qu'elle résume tout ça. Donc, j'ai préparé quand même 17 diapos. Réellement je suis sûre que vous me faites je mets un colom c'est pas la peine mais je dis parce que cette diapo résume le tout un métier qui me ressemble c'est un métier qui parle à mes visions c'est un métier qui répond à mes valeurs l'honnêteté je sais pas moi le une petite anecdote j'ai des étudiants moi je suis enseignante de marketing donc qui travaille tout ce qui est négociation de vente voilà quand on fait les simulations voilà n'amouche des cas pratiques voilà rage en fait non au contraire tu crois au produit déjà اللي بالنسبة لي كنتي مثلا ما كان هو c'est un peu le cas malgré ce qu'on a vu aujourd'hui مثلا ما كان هو ou en fait on va influencer quelque part si tu n'as pas la capacité ou la qualité d'aller vers le client de dépasser cette timidité مش أي عبد ينجم يبيع لك حاجة معناتها d'ailleurs la preuve اللي احنا توا il y a beaucoup توا de معناتها de d'engouement sur tout ce qui est digital entre autres et par les réseaux sociaux entre autres aussi parce que كان حل الصوره نلقاو لي برشا عبيد derrière les écrans ils n'ont pas la capacité et ils sont timides معناتها si on voit c'est un autre débat les inconvénients de la technologie c'est vrai qu'on est dans la technologie pleinement et plus que jamais mais aussi on manque beaucoup de معناتها le côté relationnel et li هو probablement يسر عايشين في الفيرتوال اللي probablement redoua qui nji قدام un contact réel et concret نلقى روحي ضايعه شويه. Donc, c'est ce que je voulais dire. Je voulais dire, il y a une chose très importante. Donc, un métier qui me ressemble. Donc, réfléchissez par rapport à un projet professionnel, personnel. Allez, en plus, ce qui est important pour moi, je suis en train de tirer mes exemples de la réalité. Parce que j'ai des étudiants de première année. Parce qu'en fait, parce que le fac, d'ailleurs, Manash, je crois, Menel, tout à l'heure, au début, elle a dit que le fac, elle est positionnée dans un espace plutôt professionnel, industriel, un tissu industriel, mais je sais pas, est-ce qu'il y a des cafés, des restaurants, des petites. Il n'y a que ça choix.
Qraya. Bon, puisque le campus Fimanou, bah, c'est un peu loin comme campus, mais c'est pas très important tout ça. Est-ce que aussi tu es prêt d'aller jusqu'à là-bas à la khatr que tu habites Qraya hakika, moi je à la khatr non parce que tu habites بعد من دارك ولا على خاطر لي تحب تتعلم تاخذ ترانسبور بوبليك وحدك ولا لي انت قلقت كنت تسكت تقرا في ليسي بحث المكتب ليسي بحث الدار دونك مسي تمشي على ساقيك دونك تولي واو باش نمشي ناخذ ترانسبور بوبليك هذا الكل en fait c'est tout à fait légitime باش تخمو فيه معناتها c'est tout à fait normal ثم حاجه نحب نزيدها اللي هي زاده ما تقلتش واللي هي زاده كي importante راهو Zeda, ne vous, n'ayez pas peur de vous tromper. Écoutez votre instinct, écoutez votre sixième sens chez collègue. Bon, c'est vrai, t'as ou enti tes parents ou là t'es ton prof lycée, tes profs lycée qui m'attend ou les, maintenant si vous avez des conseils d'orientation ou là qu'en a tes cousins ou là tes amis, قبل des lycée pro comme ils collent les ou là tayara ou amel c'est un métier d'avenir etc. Oui, mais le métier d'avenir, il faut que je me projette fille le métier d'avenir. Malta, n'est-ce qu'en a enti la volonté de m'y projeter et je me vois fille malta. Donc je vais quand même me lancer. Si ce n'est pas le cas, ça sert absolument à rien, Rao. Ça sert absolument à rien. Donc wallahi ana tawa je suis pour ne rien vous cacher, j'ai mon fils aussi qui a eu son bac cette année et il a bien réussi aussi, mais il va faire une école de cinéma, مثلا. Alors, c'est pas parce que je suis dans l'orientation, mais parce que bon, elle, je veux faire du cinéma, je veux être réalisateur, je sais pas quoi. Hasil, je me dis, si même si le marché sur le on parle plus d'un marché local ou marché national, on parle qui m'a ajouté tout à l'heure, Lies, on se vend à l'échelle internationale, on peut commencer ses études ici, on va d'abord bourse, voilà, maintenant, avec des conventions, avec des collaborations, avec les opportunités. Donc, il faut toujours rester ouvert aux opportunités et surtout, implicitement, indirectement, dans ton processus mental, donc il y aura quelques schémas négatifs. Tu ne vas pas faire long feu si tu n'es pas dans quelque chose que tu aimes. Donc, habitant cool, il y aura préparé toujours un plan A. Alors, vas-y et zid SL Zeda. Mais ne vous contentez pas de ce mythe, Brabi. Zid SL autour de toi. Chouf Zeda Jarabha. Manach, Jarab le déplacement aussi. Raoul le déplacement, il n'a jamais qu'un aak ou les foyers aussi des karkéa okhra. Zeda des foyers, manata. Il y a plein de choses qui m'a parlé tout à l'heure, Madame Afif. Et il y a en première année, il y a aussi le problème d'intégration. Raoul, hatta hajit, manata, psita jeddan. معناتها انت تقول انت ديبلاسمون ينجم يكون عائق بان وي ينجم يكون عائق ينجم يكون انت لو فيت كو تو سوا تيميد اي كو تو نبو با بون لهنا دون لي زين جو بونس كو لا في اسوسياتيف وتو تشوفوها جو في با ان بارلي مي تو تشوفوها قداش l'importance de la vie associative. Moi, je fais du théâtre avec mes étudiants et c'est extraordinaire. Comme ça donne de l'output, ça donne une énergie extraordinaire, un potentiel des étudiants extraordinaire. Même à notre fac, nous avons ces clubs-là, mais c'est extraordinaire comme soft skill. Qui m'a parlé tout à l'heure, Enis, monsieur Enis Ahmed, en fait. قال احنا حسيت ولا منيت جاوبيه قال انا نحس في روحي كاني جو سوي دون اون ستارت اب ياسر عجبتني معناتها كاني ديما قاعده نبيع في الـ في الـ في الـ في البرودوي نتاعي اللي هو لي زين سي سا سكي اكستراوردينير سيت ابارتونس دونك ني با بور d'aller demander de l'information, n'ayez pas peur de vous tromper. Là, on misait les choses qu'on veut dire. À la fin, tu vois autour de vous, ah, je suis comme ah, je suis comme ah, un petit moyen, quelque ah, les MC moyen, des cas là, mais j'ai besoin, là, je ne connais médecine, par exemple. Tu es déjà à la fin.
دليل توجيه تلقى لي لوريا وحدهم وتلقى لي اللي اقل من لوريا وحدهم معناتها سي اون ابيراسيون دون لا سيغريغاسيون بار لي موين اي سا سي معناتها مالوروزمون سا ريست كوميم اون فاي دون نوتر سيستيم ناشنا باش نطلع في حاجه اخرى مي هذاك اللي عندنا دو توت فاصون maintenant on va pas changer le monde mais il faut relativiser معناتها شنو معناتها relativiser عندك بلان A ما مشيش البلان B في مخك عندك بلان B بلان ما مشيش في مخك بلان A عندك البلان B quand même vous avez 10 choix 10 choix اعملوهم de manière réfléchie بربي على خاطر باش تعملوا juste les 10 choix هكاك وبرا à la limite عندك على الاقل لك les 6 choix obligatoires عمروهم بالكدا معناتها عملوهم de manière est-ce que مثال حتى كان ما خديتش بروميير ودوزيام شوا سي با غراف كي وصلت للسيزيام شوا ولا سانكيام شوا مثال باسكو دون تا تيت باش اخترت وانت باش حليت الدليل وشفت لي باركور اللي بوتيت لقيت ان بوين كومون افيك كلكو شوز كو تو ايمري ايفونتويلمون في على خاطر مش كل شيء نجمو نحبو نعملوه دون مانيير بريوريتيرمون هي احسن حاجه هذيك نموت فيها ونحيا فيها نو Tawa par exemple, moi j'ai vu que Tawa par exemple, où il dit fait cinéma, il y a pas grand choix. Maintenant, déjà, je n'ai pas les six choix, c'est problématique. Bon, mais bah tu trouves, je n'ai pas ça ma imagerie, ça ma photographie, ça ma scénographie, ça ma حاجة في الصون, ça ma حاجة مش في تونس, ça ma حاجة معناتها قصدي ça ma communication multimédia. Maintenant, ça ma برشا بيبان ينجم يدخل بهم Tawa pour vous dire que la licence. La licence n'est pas une finalité en soi, ce n'est pas très grave. On va éventuellement là où un autre chemin. Un chemin un peu plus lent. Et dès que je n'en par le plan B. Ou Brabbi, la ressource, elle est deuxième point. Et troisième point, et je termine par ce point. Vous êtes une génération du digital, des réseaux, du numérique, etc. Donc, Dima, vous êtes connecté 24 sur 24. Brabi, pour une fois, utilisez Internet à bon escient. Manetha, fouillez sur Internet. Il y a tellement d'informations. Kenenti, hashtag, bécole, t'autres, ou t'alka les parcours, ou t'alka les domaines, ou t'alka, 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 je suis sûre que Bacha, ou l'aou, ennom, l'aou, l'aou, yesser, ma'at, les témoignages, m'ta, l'aou, Bastine, al-lach. Oui, d'ailleurs, je vous félicite pour ça. Toute l'intervention, elle est basta. Mais même si vous n'avez pas compris quelque chose, demandez de l'information. Alors, quand on demande de l'information, il y a toujours quelqu'un derrière qui répond, nécessairement. Et je ferme cette parole, je ferme la storytelling li bdit biha ma maltech li ana ma habitch n'amel en fait ma score ma jablish ou ma zada ma khalaounich n'amel dans le temps le sport. Alors j'ai fait des études de gestion classique à l'akhir. Après nahita min mokhi hkayt sport parce que je me voyais pas finalement tout le temps en sport et je ne voyais pas comme ça. Mais par contre, j'ai fait une filière marketing. J'ai fait une filière qui sollicite beaucoup le côté humain parce que j'ai choisi de faire l'enseignement parce que justement Andy Prof la Youth Group Khir hababni fi haja esma enseignement donc je me voyais sur l'estrade et maintenant je me vois derrière l'écran pour enseigner. Ou bah bchoya alors, je ne vous dis pas, mais j'ai quand même presque, vous êtes, je suis quand même un peu ma génération, mais là, j'ai repris depuis l'année dernière, j'ai repris les bancs de la fac et je fais des études à la fac maintenant et je suis pleinement dedans avec les problématiques des jeunes aujourd'hui. Donc, barakallah alaykoum, vous avez un potentiel extraordinaire, mais le mohem, wahed yarf kifach yowzefou quel potentiel avec li andou et surtout pensez à ce que je vous ai dit par rapport au projet. Ma'anta kifach tra rouhak ghdwa, kifach tra kan tahot le diapo l'akhrani ya rabbi ya la dernière diapo si c'est possible. Donc c'est juste pour comment vous dire, c'est juste comment essayer de canaliser tout ce potentiel-là, ou même si vous avez fait tout cet effort, ou le kidrou hakban, malheureusement, tu peux être déçu par le choix que tu as eu, mais c'est le choix que tu as eu, les plans que tu as eu,
واللي كي بوف تو لي شومان كيما قال الفرنساوي تو لي شومان من اروم. المهم لازم نعرف وين ماشي انا, لازم نعرف لوبجيكتيف نتاعي وين وكهو. Voilà, donc je reste à votre disposition. Merci Sarah pour l'invitation. Je suis très heureuse de faire partie d'une institution de collègues, en fait. Les Makotch Narafa, les Zenbulkol. Je suis honorée par votre connaissance, que ce soit le staff administratif et les étudiants. J'adore cette dynamique chez les étudiants. À la khatr, c'est grâce à eux que toute cette ça génère du feu, ma'ata, du feu, parce que c'est du feu. Quand j'ai vu Enis qui fait chierki, ou Ahmed fait chierki, ou Mahmoud fait chierkalm, ou le Bnet en deuxième année qui fait chierkalm, ou ma'ata, réellement. C'est quelque chose de très épanouissant et ça suppose ça reflète qu'il y a un travail d'équipe, que ce soit par l'administration et voilà par le staff enseignant, voilà par le staff des étudiants. Donc quelqu'un qui parle comme ça, je pense que c'est pas possible. Et surtout de plus en plus on vit quand même certaines difficultés par rapport à ce côté-là relationnel et associatif, surtout le Covid. Donc, je vous remercie pour votre invitation. Honorée de faire votre connaissance encore une fois. Voilà. Donc, je reste disponible pour toute information, pour toute question, pas spécifique à l'orientation, mais de manière générale, pour un accompagnement. Vous avez ici ma page professionnelle, voilà, et vous avez mon mail, vous avez ma, voilà, vous avez tous mes coordonnées, voilà. Merci voilà, beaucoup, Madame Kamoun. J'ai résumé, voilà. Merci beaucoup, je vous remercie infiniment pour cette intervention, Maneha, qui m'attire l'attention vraiment. Le diapo, le conseil, la cité, vraiment, c'est un conseil honneur, Maneha. Et Abd Hata fait donner des neiges, non seulement les bacheliers. Encore merci une fois que vous acceptez l'invitation interne. Donc, je vous remercie, Nesekol, les Hadrat, les champions, les Kenoma, les Lyoum. Je vous remercie, Zeda. Les invités et les قبلوا باش يكونوا معنا, monsieur Anis, madame Afif, madame Kamoun, monsieur Elias, monsieur Ibrahim et nos chers étudiants Manel ou Ahmed ou Loblin et Feriel. C'était très enrichissant en termes de contenu la حقيقه. Et finalement, j'adresse mes remerciements aux personnes qui ont contribué dans la réalisation de cet événement. Il y a l'équipe SCARS, l'équipe de l'événement, il y a l'ensemble des étudiants de l'EZEN. Et merci l'EZEN à la khatra a donné l'opportunité de l'échange. C'était une collaboration entre l'école et les étudiants. Donc, merci beaucoup encore une fois et bonne soirée. Alors, il y a quand même quelque chose avant de continuer. Fadel, monsieur, avec plaisir. Merci. Au fait, Anna, Manish, je ne t'aurai pas dit que juste, j'aimerais remercier nos étudiants, Ant et Roya, ou l'équipe, que ce soit à l'événement, à la campagne, franchement, vous êtes une fierté. Hatta Talab Amtiana, en dehors de l'équipe, quand je les vois répondre sur le chat, franchement, c'est très émouvant ce sentiment d'appartenance. L'établissement, Kouy Barcha, de Talab Amtiana, Alhamdoulilah, Haj Khdimna Aleha. Pendant plusieurs années, et là, on est en train de récolter les fruits. Sabrine, m'a dit que nous avons une compagnie pour l'attractivité des bacheliers. Et je me suis dit que tout s'est enchaîné, une équipe a été mise en place. Vous avez tout coordonné, vous avez tout mis en place. Franchement, bravo par rapport à tout le travail qui a été effectué. Je suis les bacheliers, les smanfines. Juste quelques mots là, je me colère comme si vous êtes un peu féru de la technologie et du business. Eh bien, je vous invite à tenter les ZEN. Code de la licence interne, c'est 12311. Il s'agit de la licence Business Computing. Inch'Allah, on sera là à partir de septembre prochain. Voilà, merci. Merci beaucoup, monsieur Anis. Merci encore une fois pour cette opportunité. Et bonsoir, les champions, les scoles. Clément.